أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب متى يحل المعتمر. مانا بۇ بىر بابتۇر. قاچانلىققا ھالال بولىدۇ ئۆمرە قىلغان ئادەم. يەنى ئۆمرە قىلغان ئادەم قاچانلىققا ئېھرامدىن مانا چىقىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ئەمدى يۇقىرىدا بىز كىتابۇل ئۆمرە ياكى ئەبۋابۇل ئۆمرە دېگەن كىتابقا كەلگەنتۇق. يەنى ئۆمرە دېگەن قانداق بىر ئىبادەت؟ ئۇنىڭكى رۇكۇن ۋە ۋاجىپ نېمىلىرى قاۋۇ-قاۋۇ، ئۇنى قانداق قىلىدۇ دېگەن مەزمۇندا، مانا يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۇنىڭدا نېمە دېدى؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە كېتىپ بارتۇق. ئەمدى ئۆمرە قىلغان ئادەمنىڭ ئۆزى، ئۆمرە دېگەن ھەم زىيارەت. يەنى ئۆمرە دېگەن ئىبادەتنى قىلىمەن دېسە، بۇ ئادەم ئەنە مىقاتقا كېلىپ، مىقاتتا ئەنە ھەجگە ئوخشاش ئېھرام باغلاپ، ئۇنىڭدىن كېيىن شۇ ھەجگە ئېھرام باغلىغان ۋاقتىمىزدا قايسى ئىشنى قىلىش ھارام، مەمنۇ بولغان بولسا، ئۇ ئىشنى قىلمايدۇ يەنى. شۇ قىلمىغاندىن كېيىن بۇ ئادەم ئاندىن كېيىن شۇ مىقاتنىڭكى ئۆزىدىن مانا ھەرەمگە كېلىدۇ. ھەرەمگە كەلگەن ۋاقتى ئۆزىدە يەنە ئۇنىڭكى باشلايدىغان مانا قىلغان ئىشنىڭ ئۆزى ھەج قىلغان ۋاقتى ئۆزىدە شۇنداق باشلىغاندەك مانا كەبىدىن باشلايدۇ ئەمدى. كەبىدىن باشلاپ بۇ ئۆمرىنىڭكى ئۆزىدە تاۋاپ قۇدۇم دەيدىغان تاۋاپ يوق. شۇ كېپلا مانا تا كەبىنى ھەجرى ئەسۋەدتىن باشلاپ يەتتە قاتا مانا ئايلىنىدۇ. بۇ بىر پەرز بولغان بىر ئىبادەت، بىر ئۆمرىنىڭكى. ئۇنىڭدىن كېيىن يەنە تۈگىگەندىن كېيىن ئۇنى ئىككى رەكەت ناماز ئوقۇيدۇ. ئىككى رەكەت ناماز ئوقۇغاندىن كېيىن ھەرەمنىڭ نەدە ئوقۇسا مەيلى. ئۇنىڭدىن كېيىن سافا مەرۋىگە چىقىپ، ئۇنىڭكى ئارىلىقىنى يەتتە قاتا مانا سەي قىلىپ ماڭغاندىن كېيىن، ئەڭ ئاخىرىدا مەرۋىگە كېلىپ، مانا يەتتە قېتىمنى تۈگىتىدۇ. تۈگىتىپ، ئاندىن كېيىن بېشىنى چۈشۈرۈپ ياكى قىسقارتىپ، ئايال بولغان بولسا چېچىنى قىسقارتىش ئارقىلىق ئېھرامدىن چىققان بولىدۇ. يەنى بۇ يەردە ئۆمرە دېگەن ئىبادەتنى تۈگەتكەن بولىدۇ. تۈگەتكەن بولغاندىن كېيىن ئەمدى بۇ ئۆمرە قىلغان ئادەمنىڭكى ئۆزى مانا قايسى ئىشنى قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئېھرامدىن چىققان بولىدۇ. قاچانلىق چىقىدۇ؟ قاچانلىق چىقىدىكەن، يەنى ئىسلام دىنىمىز بۇ توغرىدا نېمە دەيدۇ؟ شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ نېمە دەيدۇ؟ ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بولغان بولدى؟ گەپچۇ بولغان بولدى دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، مەتا يەھىللۇل مۇئتەمىرۇ، يەنى ئۆمرە قىلغان ئادەم، ئۆمرە ئىبادەت قىلغان ئادەم قاچانلىققا ھالال بولىدۇ، يەنى ئېھرامدىن چىقىدۇ. يەنى ئۆمرە قىلغان ئادەمنىڭكى قىلىدىغان ئىشى ئەمدى ئۈچ، بېشىنى چۈشۈرۈشتىن باشقا، ئېھرام باغلاش، تاۋاپ قىلىش، سەي قىلىش. مانا مۇشۇنىڭغا ئاساسەن قايسى ئىشنى، يەنى قاچانلىققا دېگىنى، يەنى قايسى پائالىيەتنى قىلىپ بولغان ۋاقتى ئۆزىدە ئۆمرىنىڭكى ئىبادىتى تۈگەپ، ئېھرامدىن چىقىپ، مانا ھالال بولىدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇنىڭكى سوئالنىڭكى جاۋابىنى بەرمەسلىكىدە، چۈنكى بۇنىدا ئىختىلاپ بار. مانا ھازىر دەيدۇ. مانا بۇنىڭدا بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى، يەنى سەلەپلەردىن رىۋايەت قىلغان، بولۇپمۇ، ئابدۇللا ئىبن ئابباس قاتارلىق ساھابىلەر رىۋايەت قىلغان مۇشۇ رىۋايەتكە ئاساسەن، مانا تاۋاپ، ھەج ئۆمرە قىلغان ئادەمنىڭكى، يەنى ئۆمرە ئىبادىتى قىلغان ئادەمنىڭكى ئۆزى، مانا تاۋاپ قىلىش بىلەن ئۆمرىدىن چىقىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا مۇشۇ قاراشقا يەنە بىر قانچە ئادەم ئەگىشىپ، بىزمۇ شۇنداق قارايمىز. چۈنكى ئۆمرىنىڭ ئۆزى زىيارەت بولغاندىن كېيىن، كەبىنى زىيارەت قىلىش بولغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن تۈگەيدۇ دەيدۇ. ئەمدى ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى سەي قىلىشلىق ئۆزىنى بۇ مىناغا، يەنى مىنانىڭ كېچىسى ياتقاندەك بىر ئىش بۇ. يەنى ۋاجىپ بىر ئىش، ئەگەر ئۇنى قىلمىسا، قۇربانلىق قىلىپ شۇنى تاماملايدۇ دەيدۇ. بۇنىڭغا قارىتا بەزى ئۆلىمالار مۇشۇ كۆز قاراشقا شۇ ئىگە. يەنە بەزى ئۆلىمالار دەيدۇ، ئۆمرە ئىبادىتى دېگەن شۇ ھەرەمگە كەلگەن ھامان ھاملا تۈگەيدۇ دەيدۇ. ھەرەمگە كەلدى، مانا كەبىنى كۆردى، تۈگىدى. چۈنكى ئۆمرە دېگەن زىيارەت. زىيارەت بولغاندىن كېيىن ئايا كېپلا زىيارەت قىلدى دېگەن گەپنىڭكى ئىچىدە بۇ يەردە تاۋاپ قىلدى ۋە ھاكازا بىر يوق. يوق بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆمرە قىلدىم دەپ ئېھرام باغلاپ، ھەرەمنىڭكى ھۇدۇدىغا كېلىپلا، ئانا كەبىنى كۆرۈپ يا كۆرمەي، شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئېھرامدىن چىقىدۇ دەيدىغان ناھايىتى قىسمەن مۇشۇنداق كىشىلەرنىڭكى سۆزىچۇ بار. بۇ سۆز مۆتىبەر ئەمەس. ئەمدى بۇ گەپنى دېيىشتە، بۇنداق گەپنى چىقمايدۇ دېگىلىچۇ بولمايدۇ ھازىر دەۋردە. مانا بۇ دىنىمىزنىڭكى، مانا ھەر تەرەپتىن ھۇجۇم قىلىپ، مانا نەچچە يۈز يىلدىن ياقى، نەچچە يۈز يىلدىن ياقى مۇشۇنداق ئىبادەتنى توغرا بىر شەكىلدە قېلىپ چۈشكەن ئاساستا قىلىپ كېلىۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزىنى ئۇنىڭغا ھەر تەرەپتىن ھۇجۇم قىلىپ، ھېلى ئېتىقادىدىن، ھېلى ئەخلاقىدىن، ھېلى ئىبادىتىدىن، ھېلى قۇرئانىدىن، ھېلى ھەدىستىن مۇشۇنداق شەك كەلتۈرۈش ئارقىلىق، بۇنىڭغا ھەر خىل گەپلەرنى قىلىش ئارقىلىق، مانا مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇ دەۋرنىڭ ئۆزىدە ناھايىتى تەس ياشايدىغان بىر دەۋرگىچۇ كېلىپ قالدى. ئەمدى بۇ گەپنى دېيىشتىكى سەۋەب شۇ. مۇشۇنداق بىر گەپ بولغان. لېكىن بۇ گەپنىڭ ئۆزى ھېچقانداق بىر ئادەمنىڭكى مانا نەزىرىدە مۆتىبەر بولمىغان. ئەمدى بۇ گەپنى كىم دېگەن؟ بۇ گەپنىڭ ئۆزىنى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىستە، يەنى بىر رىۋايەتتە مۇشۇنداق دېيىلىدۇ. ئەمدى ئىبن ئابباس رىۋايەت قىلغان بولغاندىكىن، رىۋايەت قىلغان ئادەملەرنىڭ ئۆزى راست. ئۇ راست، ئۇ يالغان گەپ قىلمايدۇ. شۇڭا مۇھەددىس ئالىملار مانا بۇ ئادەمنىڭكى گېپىنى مۇشۇ رىۋايەتكە ئاساسەن ئالىدۇ. يەنى ئالىدۇ. ئالغاندىن كېيىن، چۈنكى ئىبن ئابباس پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا شۇ ھەدىسىگە ئاساسەن دۇئاسىغا ئېرىشكەن ھىبرۇل ئۇممە دەپ ئاتالغان بىر زات ئۇ. يەنى بىر زات. شۇڭا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى تەرجىمانۇل قۇرئان، ھىبرۇل ئۇممە دەپ ئاتىلىدىغان مۇشۇنداق بىر زات بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇنداق گەپنىڭ ئۆزى كىتابتا يەنە ھازىرغا قەدەر داۋاملىشىشنىڭكى سەۋەبىچۇ شۇ. شۇنداق بولسىمۇ، بۇ گەپنىڭكى ئۆزىنى ئۆلىمالىرىمىز قالغان ھەدىس ۋە شۇنىڭدەك مانا قۇرئاننىڭكى ئۆمرە دېگەن، مانا مۇشۇ ھەجگە كەلتۈرگەن، ھەج بىلەن يېقىن كەلتۈرگەن مۇشۇ نېمىگە ئاساسەن، بۇ شاز گەپ، مۆتىبەرسىزچۇ گەپ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزەنلەر، مانا ھازىر دېگىنىمىزدەك، تاۋاپ قىلسىلا، شۇنىڭ بىلەن ئېھرامدىن چىقىدۇ دەيدۇ. بۇ سەل جىقراق. يەنى سەينى قىلمىسىمۇ، ئۇ چاغدا بولىدۇ دەيدۇ. ئۇمۇ بەزى بىر ئۆلىمالىرىمىزنىڭكى نېمىسى ئۇ گېپى. لېكىن ئومۇمىي جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، مانا بۇ ئۆمرە قىلغان ئادەمنىڭكى ئېھرامدىن چىقىشى جەزمەن ساپا بىلەن مەرۋىنىڭكى سەي قىلىپ، ساپا بىلەن مەرۋىنىڭكى سەي قىلىشنىڭكى ئۆزى بۇ ئۆمرىنىڭكى رۇكنى، يەنى پەرزى. مانا قىلىپ بولغاندىن كېيىن بېشىنى چۈشۈرۈش ياكى قىسقارتىش، مانا ئاياللار بولسا قىسقارتىش ئارقىلىق مانا ئېھرامدىن رەسمىي چىققان بولىدۇ دەپ، مانا جۇمھۇر ئۆلىمالىرىمىز مۇشۇنىڭغىچۇ قارايدۇ. مانا بۇنىڭ قاتارىدا مانا تۆت مەزھەپنىڭكى ئىماملار ئاساس مۇشۇنىڭغىچۇ قارايدۇ. ئىمام ئەزەم، ئىمام شافىي، ئىمام ئەھمەد، ئىمام مالىك قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزى بۇنىڭغىچۇ قارايدۇ. شۇڭا بۇ مۆتەبەر. ۋە دېدى ئەتا. ئەتادىن، ئەتا بولغان بولسا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، بۇيرۇدى دەيدۇ جابىر. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئەسھابلىرىنى شۇكى قىلغايلار، ئۇلار بۇ ھەج ئىبادىتىنى ئۆمرە قىلغايلار. مانا بۇ بىر قانچە رىۋايەتتە نېمە قىلىندى دەپچۇ ئۆتۈلدى. يەنى ئۇلار شۇ ھەجگە ئېھرام باغلىغان، يەنى قىلغاندىن كېيىن، مەككىگە كەلگەندىن كېيىن بۇ يەردە كۈن ئۇزىراپ كەتتى ۋە ھاكازا نېمە قىلىپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەججەڭنىڭ ئۆزىنى ئۆمرىگە ئۆزگەرتىۋېتىڭلار. بۇنى سىلىنىڭكى بۇ ھەججەڭنى ھەج تەمەتتۇ بولسۇن دەپ مۇشتاقچۇ بەكەتكەن. مانا بۇ ھەجنىكى ھەج ئىپرات، ھەج تەمەتتۇ، ھەج قىراندا بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنىڭ سۆزى ۋە قىلىقى ئارقىلىقچۇ بولغان ئىش. بۇ ھەرگىز بۇ گەپنىڭ ئۆزىنى ئىسىمنى قويۇشنىڭ ئۆزى ياكى سەلەپلەردىن ياكى بىر ئۆلىمالاردىن چىققان گەپ ئەمەس. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساھىبۇ شەرىئەت. يەنى قۇرئانى كەرىمنىكى، ئىسلام دىنىمىزدىكى رېئال دۇنيادا قانداق ئىجرا قىلىنىشىنى ئەمەلىيىتى ۋە سۆزى ئارقىلىق مانا كۆرسىتىدىغان زات. بۇ زات كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. شۇ ساھىبى شەرىئە. مانا بۇ زات نېمە قىلغان، ئۇنى بەكەتكەن. مانا دېگىنى شۇ مانا. پەيغەمبەر ئۆزىنىڭ ئەسھابلىرىنىڭكى ئۆزىنى شۇ ھەجگە، مانا ئېھرام باغلىغان ئاشۇ ھەجنىڭكى ئۆزىنى ئۆمرىگە ئايلاندۇرۇۋەتتىڭلار، دېدى. بۇ ئەمدى ئالدىنقى دەرسىمدە دېگەندەك، بۇ مەنسۇخ. كېيىنكى دەۋردە بولامدۇ، بولمامدۇ، بۇنىڭ ئىختىلاپى بار. ۋە تاۋاپ قىلغايلار ئۇلار، ئاندىن كېيىن قەسىر قىلغايلار ۋە ھالال بولغايلار دېگەنگىچە بۇيرۇدى، دېدى. بۇنىڭدا ئەمدى ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدا سەي قىلسۇن دېگەن گەپچۇ يوق. يوق بولغاندىكىن، شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز بۇنىڭغا ئاساسەن، ئۆمرە قىلغان ئادەمنىڭ ئۆزى تاۋاپنى قىلىشى بىلەن ئېھرامدىن چىقىدۇ. ئاندىن كېيىن ھەممە نەرسە ھالال بولىدۇ، دەپ مۇنداقچۇ قارايدۇ. ئەمدى ئىمام بۇخارىي مۇشۇنداق قارامدۇ؟ بەلكىم مۇشۇ مۇئەللەق، يەنى تەئەللۇقنى كەلتۈرگەنگە ئاساسەن مۇشۇنداق قارىشىچۇ مۇمكىن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئىسھاق ئىبن ئىبراھىم. بۇ ئىسھاق بولسا جەرىردىن رىۋايەت قىلدى، جەرىر بولسا ئىسمائىلدىن. ئىسمائىل بولسا ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفادىن، دېدى ئابدۇللا، ئۆمرە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە بىزمۇ ئۆمرە قىلدۇق. ئۆمرە قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىگە كىرىۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام تاۋاپ قىلدى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە تاۋاپ قىلدۇق. ۋە كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساپا مەرۋىگە نېمە قىلدى؟ كەلدى. ۋە بىزمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىرلىكتە ساپا مەرۋىگىچۇ كەلدۇق. يەنى نېمە قىلدۇق؟ سەي قىلدۇق. دەيدۇ ئەمدى. يەنى مۇشۇنداق دېگەندىن كېيىن، يەنى دېمەك، ئۆمرىنىڭكى ئىبادىتىنىڭكى ئۆزى تاۋاپ قىلىش ۋە سەي قىلىشتىن ئىبارەتكەن. بۇ نېمىكەن؟ بۇ ئىبارەت. ئەمدى بۇنى تۆۋەندە كېلىدۇ، تۆۋەندە كېلىشسە، ھالال بولغاي دېگەن گەپ، ھالال بولغاي دېگەن گەپنىڭكى ئۆزى بىر ئەمەلىيەت، بىر ئىش بار. ئۇ قاۋۇ بېشىنى چۈشۈرۈش ياكى قىسقارتىش. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئۆمرىدىن نېمە قىلدى؟ بۇنىڭدا مانا ئېھرامدىن چىقتى دەيمىز. ۋە بېرىتتۇق بىز، ياپتۇق، يەنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئەھلى مەككىدىن شۇكى ئېتىپ سالغان، يەنى سۇيىقەست قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر كىشى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر كىشى ئۇقماستىن، مانا سۇيىقەست قىلىشتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىنى قوغداپ مۇشۇنداق نېمە قىلدۇق بىز؟ ماڭدۇق دەپ، مانا جابىر رازىياللاھۇ، نېمە، ئابدۇللا ئىبنى ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، ئۆمرىنىڭكى، ئۆمرە قىلغان ئادەمنىڭكى ئۆزى مانا تاۋاپ ۋە سەينى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئېھرامدىن چىقىدىكەن. شۇ چاغدا ھالال بولىدىكەن، دەيدۇ. ئاندىن كېيىن، فقال له صاحب لي. پەس دېدى، شۇ ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفاغا، يەنى ئىسمائىل ياكى مەن ئۈچۈن بولغان بىر ساھىب دەيدۇ. مەن ئۈچۈن بولغان بىر ساھىب دېدىكى، أكان دخل الكعبة دەپ جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، مانا بۇ ئىسمائىل مۇشۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن، ئايا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۆمرە قىلىمەن دەپ كىرگەن ۋاقىت ئۆزىدە مەككىگە كىرگەنمۇ، كەبىنىڭ ئىچىگە كىرگەنمۇ دەپتۇ. دېگەندىن كېيىن، بۇ ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا دېدىكى، ياق، كەبىگە كىرمىگەن دېدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا كەبىگە، مانا ئۆمرە قىلغان ئادەمنىڭ ئۆزى، مانا ساپا مەرۋىنى سەي قىلىش ئارقىلىق تۈگەيدىكەن. ئەمما كەبىنىڭ ئىچىگە كىرىش ئۆزى بۇ نېمىنىڭكى، ئۆمرە قىلغان ئىبادەتنىڭ ئىچىدىچۇ يوقكەن. ئۇنى قىلمىسىمۇچۇ بولىدىكەن دەيدۇ. دېدى، شۇ ئىسمائىل، ھېدىس بايان قىلدى بىزلەرگە ئانداق بىر نېمەسىكى دېدى. ئانداق بىر نېمەسىدىكى، ھېدىس بايان قىلىپ بەردى ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا بىزگە ئانداق بىر نېمەسىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچىگە. خەدىچە توغرۇلۇق دېگەن نەرسىنىڭكى ئۆزىنىمۇ ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا بىزگە نېمە قىلىپ بەردى دەپ بەردى. نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسە، بشروا خديجة ببيت في الجنة من قصب لا صخب فيه ولا نصب دېدى. سىلەر خوش بېشارەت بېرىڭلار خەدىچىگە بىر ئۆي بىلەن، جەننەتتىكى بىر ئۆي بىلەن خوش بېشارەت شۇ بېرىڭلار، يەنى ساراي. بەيتۇننىڭكى ما يەردىكى مەنىسى نېمە؟ ساراي. يەنى قەسر دەپ ئاتىلىدۇ. يەنى خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا جەننەتتە ئاللا تائالا ياساپ ھازىرلاپ قويغان مانا بىر نېمە بار؟ ساراي بار. سارايغا مانا خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلىپ كىرىدۇ. ئۇ نېمىدىن ئىدى؟ قومۇشتىن ئىدى. قومۇشتىن ياسالغان ئاجايىپ چىرايلىق بىر ساراي بار. سىلەر خەدىچەمگە مۇشۇنىچۇ بېشارەت بېرىڭلار، دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ خەدىچە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئايالى. يەنى تۇنجى قېتىم ئالغان ئايال، ھەممىمىز بىلىمىز. ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنى دېيىشى خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ھايات ۋاقتى ئۆزىدە دېگەن گەپكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى شۇ مەككىنىڭكى ئۆزى، يەنى ھىجرەت قىلىشنىڭكى ئالدىدىمۇ شۇ تاۋاپ قىلغان، يەنى ئۆمرە قىلغان بىر ئىش شۇ بوپتىكەن. يەنى بۇ ھەدىس بۇنىچۇ بىلدۈرىدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۈچۈن ئۆزى دېمەيدۇ دېسە، ئەمدى ئۆزى ئەر-ئايال بولغاندىن كېيىن ئۆزى دېسە بىر گەپ. ئەمدى ئۇنىڭدىن باشقا جامائەتكە، خەلققە دەپ، خەلقنىڭكى ئاغزى ئارقىلىق خەدىچەمگە يەتسە، ئۇنىڭدىن كېيىن خەدىچەمنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغان مېھىر-مۇھەببەت ۋە ئۇ زاتقا بولغان ئىخلاسى ۋە پىداكارلىقى تېخىمۇ زىيادە بولىدىغان گەپ. كۆردۈڭ مېنىڭكى نېمەم ئەمدى مېنىڭ ئېرىم دەيلى، مەسىلەن، پەيغەمبەر دەيدۇ، ئەڭ يۇقىرى مەرتىبە. خەلقنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق دەپتۇ، بۇنىڭغا مۇشۇنداق دەڭلار دەپ قىپتۇ دەپ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بىز ئەنە تەرجىماندا بىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەڭ جىق ياردەم قىلغان زات، كىشى كىم؟ خەدىچە. ئاجايىپ جىق ياردەم قىلغان. پۈتۈن مال-مۈلكىنىڭ ھەممىنى بەرگەن. پۈتكۈل ۋۇجۇدىنى. ھەتتا مۇشۇنداق يەنە ۋەھىي چۈشكەن ۋاقتى ئۆزىدە، ئىش كەلگەن ۋاقتى ئۆزىدە بىرىنچى تەسەللى بەرگەن كىشى كىم؟ خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئىسمى چىقىپ قېلىپ يا خىيالىغا يا يادى كېچىپ قالسا كۆزىدىن ياش كېتىدۇ. ھەتتاكى مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادەك بولغان زاتنىڭ ئۆزى كۈنلەپ قالاتتى. ئائىشەمدىن باشقا خۇددى ئايال يوقتەك دۇنيادا دەپ ئىشتە. يەنى بۇ نېمە ئۇ؟ ۋاپادارلىق. لا سەخەبە فىھى ۋە لا نەسەبە. مانا بۇنىڭدا، مانا بۇ سارايدا ھېچقانداق ۋاراڭ-چۇرۇڭ ۋە ئۇنى چارچاش يوق. دەيدۇ. سەخەب دېگەن ۋاراڭ-چۇرۇڭ، جار-جۇر قىلسا ئادەمنىڭكى روھىنى بۇزۇۋاتىدۇ. بۇزۇۋاتقاندىن كېيىن بىئارام قىلىپ قويىدۇ. ھەم ئۇ يەردە نېمە يوق؟ ئۇ ساراينىڭ ئىچىگە كىرگەن ۋاقتى ئۆزىدە مەن چارچاش يوق. ما دۇنيادىكىدەك ئۇ ئىشنى قىلىمەن، بۇ ئىشنى قىلىمەن دېگەنچە يوق. مەن مۇشۇنداق بىر خۇسۇسىيەتكە ئىگە بولغان بىر ساراينى ئاللا تائالا خەدىچەمگە ھازىرچۇ ھازىرلاپ قويدى. ھازىرلاپ قويغان بۇ سىنى سىلەر خەدىچەمگە خەۋەر بېرىڭلار. خوش بېشارەت، خوش قىلىۋەتتىڭلار ئۇنى، دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئەمدى بۇ يەردە ئەمدى ئۆمرىنىڭكى نېمىسى، شۇ ئۆمرىنىڭ ئۈستىدە توختالغان گەپ. لېكىن بۇ يەردە بۇ خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق دېيىشىنىڭ ئۆزى، يەنى دېمەك بىر ئەر كىشىنىڭكى ئارقىسىدا جەزمەن ئايالنىڭ بولۇشى كېرەك. يەنى ئايال بۇ ئايالدىن تارىختىن بۇيان شۇنداق. جەزمەن ياخشى بىر ئايال، ۋاپادار، رەسمىي ياخشى كۆرىدىغان، مانا مېھىر-مۇھەببەتلىك، ئېرى نېمە دېسە ماقۇل دەپ، ياخشىلىق، يامانلىق كۈنىگە ئوخشاش ئاشۇ ئۆزىنىڭ ئېرىدەك بولىدىغان ئادەمنىڭكى ئۆزى بار دېگەن گەپ. بۇنى نېمە قىلدى؟ بىلدۈردى. ھەم شۇنىڭغا ئاساسەن، مانا ئۈممەت مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن چىققان ئاياللارمۇ مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك. دېمەكچى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن جەمئىيەت نېمە بولىدىغان گەپ؟ جەمئىيەتچى بولىدىغان گەپ. بولمىسا ئېرى بىلەن تالىشىپ، ئۇ چاغدا مەن قىلسام، مەن، سەن قىلساڭ، مەنمۇ قىلىمەن دەپ، ئۇ ئېرىنى ھۆرمەتلىمەي، ئۇنىڭ ئېرىنىڭ ھوقۇقىنى بەرمەي، ئۇنى ئۇنى خاپا قىلىپ قالغان بولسا، ئىش بولمايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ھۇمەيدى، دېدى ھۇمەيدى، ھەدىس بايان قىلغان بىزگە سۇپيان، سۇپيان بولسا ئەمر ئىبن دىناردىن، دېدى ئەمر. سورىدۇق بىز ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، بىر كىشىنىڭكى بەيتۇللانى تاۋاپ قىلدى ئۆمرىدە. لېكىن ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىسىنى تاۋاپ قىلماپتۇ. ئايا بۇ ئايال، بۇ ئادەم ئۆزى ئۆزىنىڭكى ئايالىغا كەلسە بولامدۇ؟ تاۋاپنى قىپلا، ساپا مەرۋىنىڭكى ئارىلىقىنى سەي قىلماي مۇشۇنداق كەلسە، يەنى ئېھرامدىن چىقىدۇ. ھالال بولىدۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئەر ئايال بولۇپ قالغان بولسا، مۇشۇنداق يېقىنداشلىق قىلسا بولامدۇ؟ دەپ سورىدۇق. سورىساق دېدى. بۇنىڭغا جاۋاب يا ھە دېمەي. نېمە دېدى؟ كەلگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەككىدىن مەدىنىگە كەلگەن، مەدىنە مەككىگە كەلگەن ئىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيتۇللانى يەتتە قېتىم تاۋاپ قىلدى ۋە ماقام ئىبراھىمنىڭ ئارقىدا ئىككى رەكەت ناماز ئوقۇدى. ۋە سافا بىلەن مەرۋىنى يەتتە قېتىم تاۋاپ قىلدى. دېدى. دەپ ئاندىن كېيىن، «ۋەقەد كانە لەكۇم فى رەسۇلىللاھى ئۇسۋەتۇن ھەسەنەتۇن» دەپ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداق دېدى. يەنى پەيغەمبەرگە ئاللا تائالا سىزگە ئۆرنەك بار دېگەندىن كېيىن، ئۆمرە قىلماقچى بولغان ئادەمنىڭكى پائالىيىتى تاۋاپ بىلەن تۈگىمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى سەي قىلغان. سەي قىلغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۆمرىنىڭكى ئىبادىتى ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىق سەي قىلىش بىلەن تۈگەيدۇ. دەپ ئاندىن كېيىن ئېھرامدىن چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئايالغا كەلسىچۇ، بولىدۇ، جىنسىي مۇناسىۋەتكە كۆڭلى تارتسىچۇ بولىدۇ، ئايال بولۇپ قالسا، دەپ مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، مانا بۇنىڭغا ئاساسەنمۇ يەنە، مانا شۇ، بۇ ئۆمرە دېگەن ئىبادەتنىڭ ئۆزى تاۋاپ ۋە سەيدىن ئىبارەتكەن. دېدى، بۇ ئۆمەر ئىبن دىنار. ۋە سورىدۇق بىز جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى جابىر. يەنى مۇشۇنداق تاۋاپ قىپلا ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئايالىغا كەلسەك بولامدۇ بۇ ئادەم، ئۆمرە ئىبادەت قىلغان ئادەم دېسە. مۇشۇنى سورىساق، دېدى جابىر ئىبن ئابدۇللا، يېقىن بولمايدۇ. مانا بۇ ئادەم ئۆزىنىڭ ئايالىغا ھەتتاكى ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى تاۋاپ قىلغاي. يەنى سەي قىلغاي. مۇشۇنىڭدىكى ئانداق قىلسىچۇ بولىدۇ. ئۇنىڭدىكى قانداق بولىدۇ؟ ئېھرامدىن چىقىدۇ، ئېھرامدىن چىقىدىغان، چىقىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى مايا دېيىلمىسىمۇ، چاچنى چۈشۈرۈش ياكى قىسقارتىش ئارقىلىق ئاياللار بولۇپ قالغان بولسا، بۇنىڭ بىلەن ئېھرامدىن چىقىدۇ. شۇ چاغدا ھالال بولىدۇ دەپ جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇنى ئوچۇقچە دېدى. ئۇنداق بولغاندىكىن مەن مۇشۇ ساھابىنىڭكى مۇشۇ نېمىگە ئاساسەن، مانا ئۆمرە قىلغان ئادەمنىڭكى ئۆمرىدىن ھالال بولۇپ ئېھرامدىن چىقىشى ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى تاۋاپ قىلىش بىلەن، يەنى سەي قىلىش بىلەن شۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ئەسلىدە تاۋاپ دېگەن كەبىنى ئايلانغانغا تاۋاپ دەيدۇ. ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى ماڭغانلىقىنىڭ ئۆزى سەي دەيدۇ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنىڭكى ئۆزى ماڭغانلىقىنىڭ ئۆزى تاۋاپ دەيدىغان ئىشلىتىدىغان ئىشچۇ بار. مانا بۇ شۇنىڭ قاتارىدىن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد بەششار، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلدى بىزگە غۇندار، دېدى ئۇ غۇندار، ھەدىس بايان قىلدى بىزگە شۇبە، شۇبە بولسا قەيس مۇسلىمدىن، مانا بۇ ئادەم بولسا تارىق ئىبن شىھابتىن، بۇ ئادەم بولسا ئەبى ئەشئەرى، ئەبى مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ، دېدى ئەبۇ مۇسا. كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا، كەلدىم بەتھادىكى ۋاقىتتا. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۆگىسىنى چۆكلىتىپتىكەن، يەنى ياتقۇزۇپتىكەن. يەنى چۈشۈپتىكەن شۇ يەردە دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەج قىلدىڭمۇ؟ دەپتۇ. يەنى ھەج قىلدىڭمۇ دېگەن، ھەجگە ئېھرام باغلىدىڭمۇ دېمەكچى. شۇڭا دېدىم مەن، ھە. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە بىلەن ئېھرام باغلىدىڭ؟ دەپتۇ. بۇ يەردە شۇڭا ئايەت ئەھەجەجتە دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى مازى ھەج قىلىپ بولدۇڭمۇ؟ ھەجدىن كېيىن سورالدى دېگەن گەپكە ئۇقتۇرىدۇ. لېكىن بۇ گەپنىڭكى تۆۋەنكى بىلەن مۇناسىپ بولغاندىن كېيىن سەن ھەج قىلماقچىمۇسەن دېگەن مۇزارى مەنىنىچۇ ئىشلىتىلىدۇ ئەمدى. يەنى دېمەكچى بولغىنى، يەنى ھەج قىلماقچىمۇسەن؟ يەنى ھەج قىلامسەن سەن؟ دەپتۇ. دېگەندىن كېيىن، ھە، قىلىمەن دېگەندىن كېيىن، نېمە بىلەن ئېھرام باغلىدىڭ؟ دېگەن ۋاقىت دېدىم مەن، لەببەيكە بىئىھلالىن كەئىھلالىن نەبىيي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپ ئېھرام باغلىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېھرام باغلىغاندەك، نېمە ئېھرام باغلىغان بولسا، مەن شۇنداق ئېھرام باغلىدىم دەپ مۇشۇنداق دېدىم دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ناھايىتى گۈزەل ئىش قىپسەن. ئۇنداق بولغاندىن كېيىن تاۋاپ قىل بەيتۇللانى ۋە ساپا مەرۋىنىڭ ئارىلىقىنى، ئاندىن كېيىن ھالال بول دېدى ئەمدى. مەن ھالال بول دېدى ما ھەدىستە. ئىككى ھەدىستە، ئايەتتە ئىككى ھەدىستىكى ئۆزىدە بۇ يەردە ھالال بول دېگەن گەپ يوق. جابىر ئىبن ئابدۇللا ۋە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىسىدە، مانا تاۋاپنى قىلىپ بولغاندىن كېيىن، سەينى قىلىپ بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى ئايالىنىڭ قېشىغا كەلسە ھالال بولىدۇ، ئېھرامدىن چىقىدۇ دېدى. لېكىن بۇ يەردە ھالال بولىدۇ دېگەن گەپ يوق. ما ھەدىستە سۇمما ئاندىن كېيىن ھالال بولىسەن دېدى. ھالال بولىسەن دېگەن نېمە دېگەن گەپ؟ يا بېشىڭنى چۈشۈرىسەن، ياكى بولمايدۇ، ئۇ ئادەم، ياكى مانا بېشىڭنى چاچنى قىسقارتىسەن دېگەن نېمە ئۇ گەپ. شۇڭا ئۆلىمالىرىمىز باشنى چۈشۈرۈشنىكى ئۆزى ھەجنىكى ئىبادەتلىرىنىڭ قاتارىدىنمۇ ئەمەسمۇ؟ ئەمدى ئەمەس دېگەنلەر، يۇقىرىقى ھەدىسكە قارايدۇ. ئىچىدە دېگەنلەرنىڭ ئۆزى بۇ ھەدىسكە قاراپ، شۇڭا بىر ئادەم ئېھرامدىن چىققان ۋاقتى ئۆزىدە بېشىنى يا قىسقارتىپ ياكى چۈشۈرمەي چىقىپ قالسا، بەزى ئۆلىمالار قۇربانلىق قىلىش ۋاجىپ. چۈنكى ھەج ئىبادەتنىڭكى ئىچىدە ئىبارەت، ئۆمرە ئىبادەتنىڭ ئىچىدىكى بىر قىلىق بولغان باشنى چۈشۈرۈش يا قىسقارتىش دېگەن ۋاجىپ ئەمەللەرنى قىلمىدى. بەزى ئەمەللەر، بەزىلەر دەيدۇ، ياق، ئۇ ئۇنىڭ ئىچىدە ئەمەس. ھە، ئۇ بولۇۋېرىدۇ، دەپ مۇنداقچۇ قارايدۇ. بىز نېمە دەيمىز؟ بىز مانا بۇ باشنى چۈشۈرۈش يا قىسقارتىش ئۆمرە ئىبادەتنىڭ ئىچىدە ۋاجىپ بولغان بىر ئەمەل. ئەگەر ئۇنى قىلماي تارتىپ قىلىپ، بۇ ئادەم ئېھرامدىن چىقىپ كەتتى دەپ باشقا ئېھرامنىڭ ئىچىدە ھارام بولغان بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، قۇربانلىق قىلىش ۋاجىپچۇ دەيمىز. شۇنىڭ بىلەن ھاماقۇل دەپ تاۋاپ قىلدىم مەن بەيتۇللانى ۋە ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىنى. ئاندىن كېيىن قەيس قەبىلىسىدىن بولغان بىر ئايالنىڭ قېشىغىچۇ كەلدىم. بۇ ھەدىس يەنە يۇقىرىدا بىر قانچە قېتىم ئۆتكەن. شۇنىڭ بىلەن بېقىپ قويدى بۇ ئايال مېنىڭ بېشىمنى. ئەمدى بېشىمنى بېقىپ قويدى يا كەلدىم دېگەندە ئېھرامدىن چىقتىم دېگەن گەپ. بولمىسا ئېھرامنىڭ ئىچىدە بېشىنى بېقىش، بېشىدىكى، مەسىلەن، چېچىنى يۇلۇش يا تارتىش، ئېلىش ياكى ئۇ بىر بېشىدىكى، مەسىلەن، پىت بىر نەرسە بولۇپ قالسا، ئۇنى ئۆلتۈرۈش دېگەنلەر قەتئىي بولمايدۇ. ئاندىن كېيىن مېنى ئېھرام باغلىدىم مەن ھەجگە سەككىزىنچى كۈنى. سەككىزىنچى كۈنى يوق. ئەمدى ئۇ ئېھرامنى ئۆمرىدىن چىقىپ بولغان شۇنداق بولدى. ھەج تەمەتتۇ بولغاندىن كېيىن. پەس بولدۇم مەن پەتىۋا بېرەتتىم بۇ ئىشقا. ۋاي مۇشتاق قىلىڭلار دەيتتىم. مېنى ئۆزىنىڭ دەۋرىدە. ھەتتاكى بولۇۋىدى ۋاقىت ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا، خىلاپەت زامانىدا بولۇۋىدى، دېدى ئۆمەر. ئەگەر تۇتساق ئاللا تائالانىڭكى كىتابىنى، جەزمەن ئاللانىڭ كىتابى بىزنى تامام قىلىشقا بۇيرۇيدۇ. يەنى نېمە دەيدۇ ئاللا تائالا؟ «وأتموا الحج والعمرة لله.» يەنى سىلەر شۇ ھەج بىلەن ئۆمرىنى ئاللا ئۈچۈن كامىل، مۇكەممەل، تولۇق قىلىڭلار، داۋاملاشتۇرۇپ، كۆپ تولۇق قىلىڭلار دەيدۇ. ئەگەر بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىنى ئالساق، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكەن، ھالال بولمايدۇ، ھەتتاكى يەتكەي ھەدىيە ئۆزىنىڭكى ئورنىغا دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا دېگەندىكى بىز بۇنى قانداق قىلىمىز دەپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەن دەيدۇ. يەنى دېگەندىكىن بۇ يەردە ئەمدى بۇ ھەجگە ئېھرام باغلىغان ئادەمنىڭكى ئۆزى، مانا ئاشۇنداق ھەج، يەنى يا قىران يا تەمەتتۇ يا ھەج قىپتۇ. شۇنىڭ ئېھرام باغلىغان كىشىنىڭكى ئۆزى قۇربانلىق بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئەڭ ئاخىرقى 10-كۈندە ئېھرامدىن چىقىدۇ. بۇنى ھەرگىز ئۆمرىگە ئۆزگەرتىشكە بولمايدۇ. ئەمدى ما ئىبن ئۆمەر، ما نېمىنىڭكى سۆزىگە ئاساسەن، بۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئەگەر ئۇ ئادەم ئۆزى قۇربانلىق قىلىپ قالغان بولسىمۇ، قۇربانلىق ھايۋاننى ئۆزى ئېلىپ ماڭسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆمرىگە ئېھرام باغلاپ، ئۇنىڭدىن كېيىن ئۆمرىنى ئىبادەت تۈگىتىپ بولغاندىن كېيىن قۇربانلىق ھايۋان بولسىمۇ، ئۇنىڭ سەككىزىنچىسى بولىدۇ دېگەن گەپ. مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئاللانىڭكى كىتابىدا سىلەر شۇ نىيەت قىلىپ قىلغان ھەجنى ئۆزى بۇزماي، ئۇنى شۇ ئۆمرە قىلىڭلار دەيدۇ، نېمە، بۇزماي تولۇقلاڭلار، ئۇنى باشقا ئۆزگەرتمەڭلار دەيدۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسنىڭ ئۆزىدە قۇربانلىق قىلغان ھايۋاننى ئېلىپ ماڭمىغان ئادەمنىڭكى ئۆزى قانداق قىلىش كېرەك؟ ئېھرامدىن چىقىش كېرەك دەيدۇ. ئۇنداق بولغىنى بۇ قانداق بولغىنى بۇ؟ دەپ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداق دەپتىكەن. شۇڭا مۇشۇ گەپكە ئاساسەن، بۇ ئىشنىڭ ئۆزى، يەنى ھەجگە ئېھرام باغلاپ، مانا بۇنى ئۆمرىگە ئۆزگەرتىشنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە بولغان بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە خاس بىر دەۋر بولغان بولسىمۇ، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇ ئىش بولمايدۇ دەپ بەزى ئۆلىمالارنىڭكى قارىشى سەۋەبچۇ شۇ. يەنى مەنسۇخ بولغان بۇ دەپ. دېدى ئىمام بۇخارىي ھەدىس بايان قىلىپ ئۆزلىرىگە ئەھمەد ئىبن ئىسا. دېدى ئەھمەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن ۋەھب. دېدى ئىبن ۋەھب، خەۋەر بەردى بىزگە ئەمر، ئەمر بولسا ئەبىل ئەسۋەدتىن. شۇنداق دەپتۇ جەزمەن ئابدۇللا كى ئەسما بىنتى ئەبى بەكرىنىڭكى مەۋلاسى بولغان ئابدۇللا ھەدىس بايان قىلىپ بەردى. بۇ ئابدۇللا، بۇ ئەبى ئەسۋەدكەن. شۇنداق دەپكى جەزمەن بۇ ئابدۇللا بېرىتتى ئاڭلايتتى ئەسمادىن، دەيتتى ئەسما. ھەر ۋاقىتتاكى ئۆتسە، مانا بۇ ئەسما ھەجۇن دېگەن جايدا ئۆتۈپ قالسا. مانا ھەجۇن دېگەن ھازىرقى ھەرەمنىڭكى مۇشۇ شەرق تەرىپىدىكى مۇئەللا تەرىپىدىكى بىر ئېگىز بىر جاي ئىكەن. ئېگىز بىر جاي ئىكەن. شۇ جايدا ئۆتۈپ قالسا، ساللاللاھۇ ئەلا مۇھەممەد دەيتتى. ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامغا رەھمەت قىلسۇن دېگەن بۇ گەپنى ئەسما رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق شۇ دەيتتى. دەپ ئاندىن كېيىن بۇ گەپنىڭ ئاخىرىدا جەزمەن چۈشكەن ئىدۇق. مانا شۇ مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن مۇشۇ جايدا. مۇشۇ جايدا، مەككىنى پەتھى قىلغان يىلى. ۋە بىز شۇ كۈنلەردە ناھايىتى يەڭگىل ئىدۇق. خەپىپ، يەڭگىل. يەنى جىق بىر نەرسىمىز يوق، ھەم ياش ياكى بولمايدۇ. بىز ياش ئىدۇق. شۇنىڭدەك بىزنىڭكى مانا دۈمبىمىز ئاز ئىدى. يەنى بىز ماڭا نېمە، قەلىلۇن زەھرۇنا دېگەن گەپ. بىزنىڭكى دۈمبىمىز دېگىنى بىز مىنىدىغان ھايۋانلارنىڭ ئۆزى ئاز ئىدى. يەنى ھەممىمىزنىڭ بىردىن بىرىنى تۆگىسى يوق، ئۇنداق بىر ئىش يوق. ئۇنداقچۇ بەزىلەر بىردىن، بىر قانچە ئادەم بىردىن تۆگىچۇ كېلەتتى. شۇنىڭدەك قەلىلەتۇن ئەزۋادۇنا. شۇنىڭدەك بىزنىڭكى ئوزۇقلىرىمىزمۇ ئۇ كۈنلەردە ئازدى. ھازىرقى كۈندىچۇ، مېنى دېمەكچى بولغىنى، بىز ئەمدى ئېغىرلىشىپ قالدۇق، قېرىپ قالدۇق. شۇنىڭدەك بىزنىڭكى مىنىمىز دېسەك، تۆگىلىرىمىز ھەر جىقىپ كەتتى. مانا ھازىر يەيلى ئىچى دېسەك، ھەر نەرسە ئاۋۇپ كەتتى دېمەكچى ئەمدى. شۇنىڭ بىلەن ئۆمرە قىلدۇق مەن دەيدۇ، ئۆمرە قىلدىم مەن. مەن ۋە مېنىڭ قېرىندىشىم ئائىشەم، زۇبەير، پالان ۋە پالانلار بىز ئۆمرە قىلدۇق. ئۆمرە قىلدۇق، قاندىكى بىز ئول ۋاقىتتاكى بەيتۇللانى سىلىۋىدۇق. شۇنىڭ بىلەن ھالال بولدۇق. مانا نېمىدىن؟ بەيتۇللادىن مۇشۇنداق. بىز ئول ۋاقىتتاكى بىز سىلىۋىدۇق بەيتۇللانى. مانا ئېھرام باغلىدۇق بىز دەيدۇ. ئەشىيىدە ھەجگە. يەنى كەچقۇرۇن تەرەپتە ھەجگە نېمە قىلدۇق؟ شۇ چاغدا ئېھرامچۇ باغلىدۇق. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بىز ئەمدى ئۆمرە قىلدۇق، مەن ۋە سىڭلىم دەيدۇ ئائىشە. ئەمدى ئائىشەمنىڭكى ئايەردە ئۆمرە قىلىش يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن ئۆمرىنى قىلالمىغان. ئەمدى بۇ يەردە بۇ ئەسما رەزىياللاھۇ تائالا بۇ ۋەقەنىڭ ئۆزىنى ئائىشەمنى قىلالمىغان ئۆمرىنى ئۆزى قىلدى دەپ مۇنداقچۇ دېيىۋەتتىقلىق. ئەمدى چۈنكى ئائىشە مانا نەچچە ھەدىستە، نەچچە رىۋايەتتە بار. مەن ئۇنى شۇ قىلالمىدىم، ئۆمرىنى شۇ قىلالمىدىم دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەندىن كېيىن، ماڭ دەپ ئۆزىنىڭ ئاكىسىنى بۇيرۇپ، ماڭا تەنىمگە ئەچىقىپ، ئۆمرە، ئېھرام باغلىتىپ، ئۆمرە قىلدۇ دېگەن. بۇ يەردە بۇنى شۇ دېيىۋەتتىقلىق ئەسما رەزىياللاھۇ تائالا ئەنھا. ئەمدى بەيتۇللانى سىلىۋىدۇق دېگەن گەپ، يەنى بەيتۇللانىڭكى ئۆزى تاۋاپ قىلىپ مۇشۇ قىلىۋىدۇق، شۇ ئېھرامدىن چىقتۇق، ئۆمرە ئىبادىتى دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن سەككىزىنچى كۈنى ھەجنىڭكى ئۆزىگە بىز مىناغا چىقىمىز دەپ كەچ تەرەپتە ئېھرامچۇ باغلىدۇق دېگەن گەپ بولدى. بۇنىڭغا ئاساسەن ئۆمرىنىڭكى ئىبادىتىنىڭ ئۆزى بەيتۇللانى تاۋاپ قىلىش، شۇنداق سىلاش بىلەن ياكى قاراش بىلەن، كىپ بولۇش بىلەنلا بۇ ئۆمرە ئىبادىتى تۈگەيدۇ دېگەن گەپ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي بۇ گەپنى ھەم كەلتۈرۈپ قويدى. چۈنكى بۇ گەپنىڭ ئۆزىگە، مانا بۇ قاراشنىڭ ئۆزىگە بۇ قارايدىغان مانا كىشىلەر چوپ بولغاندىكىن. بۇ يەردە ئەمدى ئۆمرە قىلدىم مەن. مېنىڭ سىڭلىم دەيدۇ. دېگىنى، يەنى ئاشۇ يەردە بىز ھەج قىلغاندۇق، ھەجنى بۇزۇپ، ھەج قىلىدىغان ئېھرامنى ئۆمرىگە ئۆزگەرتىپ مۇشتاقچۇ قىلدۇق دېگەن بولىدۇ، ئۇ گەپچۇ بولىدۇ. يەنى باشقا ھەدىستە، يەنى يۇقىرىقى دېگەن ھەدىسنىڭكى داۋامى. يەنى ئېھرام، قۇربانلىق قىلغان ھايۋان بولسا، مەسىلەن، ئېھرامدىن چىقسۇن. بولمىسا، بولغاننى ساقلاپ تۇرسۇن دەپ مۇشۇنداق نېمە بار، ھەدىسنى نېمە قىلدى دەپ، باشقا ۋاقىتنىڭ ئۆزىدىكى باشقا ھەدىس شۇ يەردە شۇ كېلىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەسما رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ يەنە بىر گېپى، مەسەھۇ دېگەن بىر گەپنى قىلىپ قويدى. سىلىۋىدۇق بەيتۇللانى دېگەن گەپنىڭكى ئۆزىدە بەيتنى سىلىۋىدۇق بىز، ئانىڭ ئېھرام باغلىدۇق دېگەن گەپ. بۇ يەردە سىلىۋىدۇق دېگەن گەپنىڭ ئۆزىدىن قولدا مۇنداق سىلىۋىدۇق دېگەن گەپ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدىكى، ھېلىقى سەلەپلەردە ئۆتكەن دەۋرنىڭ ئۆزىدە گەپنى ناھايىتى ئاددىي مۇنداق قىلسا چۈشىنىپ كېتىدىغان، ناھايىتى بالاغەتلىك قىلىدىغان بىر دەۋر. ئۇنداق بولغاندىكىن بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى بۇ يەردە سىلىدۇق بەيتۇللانى دېگىنى تاۋاپ ۋە سەئيى قىلدۇق دېگەن نېمە ئۇ گەپچۇ بولىدۇ. دەپ، بۇ يەردە ئەمدى بەيتۇللانى ئۆزى سىلىدۇق دېسىمۇ، لېكىن ئۇ يەردە سافا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى مانا مەسى قىلدۇق، نېمە، سەئيى قىلدۇق دېگەن گەپنى چۈشۈرۈۋېتىشنىڭ ئۆزى گەپنى قىسقا قىلىمەن دەپ مۇشتاقچۇ دېگەن. بولمىسا، بۇ يەردە سافا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى سەئيى قىلمىدۇق دېگەن گەپچۇ ئەمەس بۇ. دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا چۈشىنىمىز. چۈنكى مانا يۇقىرىدىكى ئۆتۈپ كەتكەن ھەدىسنىڭ ئۆزىدە سەينىڭ ئۆزى تاۋاپ دەيدىغان ئادەت بار. ئۇنداق بولغاندىكىن تاۋاپ قىلدۇق دېگەن گەپ، يەنى تاۋاپ بىلەن ئىككىسى قوشماق بولغاندىكىن، يەنى تاۋاپ قىلدۇق دېگەن گەپ بەيتۇللانىڭ ھەم ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى تاۋاپ قىلدۇق دېگەنچە ئىشلىتىلىدۇ. بۇ ئېتىبار بىلەن بۇ ھەدىسنىڭ ئۆزى مەسى قىلدۇق دەپ دېگەن بولسىمۇ، شۇنىڭ ئىچىدە بۇ گەپلەرچۇ بار دەيدۇ. يەنى ئىمام بۇخارىينىڭ كەلتۈرگىنى شۇ. بۇ كەلتۈرگىنى شۇ. يەنى ئۆمرىنىڭ ئىچىگە كەبىنى تاۋاپ قىلىش بىلەن ساپا مەرۋىنىڭكى ئارىلىقىنى سەي قىلىش شۇ كىرىدۇ دېمەكچى. باب ما يقول إذا رجع من الحج أو العمرة أو الغزو. بۇ بىر نېمىسى بابىكى دەيدۇ. قاچانكى قايتسا ئۇ ئادەم ھەجدىن ياكى ئۆمرىدىن ياكى غازاتتىن. مۇشۇ قايتقان ۋاقتى ئۆزىدە ئۆيگە قايتىپتۇ. قايتىپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئۆيگە قايتقان ۋاقتى ئۆزىدە نېمە دەيدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى ھەج قىلدۇق، يۇقىرىقى نېمىگە ئاساسەن. ھەجنىڭ ئۆزى ھەممىسى نېمە قىلدى؟ تۈگىدى. ئاندىن كېيىن ئۆمرىنىڭكى گېپىنى تۈگەپ، ئۆمرە ئىبادىتى ئۇمۇچۇ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ئەمدى بۇ ئادەم سىرتتىن كەلگەن بولغاندىن كېيىن ئاستا ئۆيگە قايتىدۇ. ياكى مەككىدە بولسا ئۆيگە كېلىدۇ. كەلگەندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ۋاي كەلدىم دەپ، ھو دەپ قىلماي، دىنىي تەرەپتىن ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بار. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، جىھاد قىلىمەن دەپ بىر يەرگە بېرىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم تىنچ-ئامان قايتىپ كېپتۇ. مانا، ياكى بولمايدۇ، سەپەرگە بېرىپتۇ. سەپەردىن كېيىنچۇ قايتىپ كېپتۇ. مەسىلەن، تىجارەت قىلىمەن يا بىر ئىش قىلىمەن، تۇغقان يوقلايمەن يو دەپ. مۇشۇنداق ۋاقتىمىزدا، يەنى سەپەر قىلىپ قايتقان ۋاقتىمىزدا نېمە دېيىش كېرەك؟ ئەمدى ئىمام بۇخارىي بۇ گەپنى قويۇشى، چۈنكى ھەج بىلەن ئۆمرىنىڭكى ئۆزى سەپەردىن ئىبارەت بولغان ئىبادەت. بۇنداق بولغاندىن كېيىن سەپەردىن كەلگەن ۋاقتىمىزدا، ئەمدى بۇ يەردە ھەج ياكى ئۆمرە دېسىمۇ ياكى غازات دېسىمۇ، بۇ يەردە ئومۇم بولغان سەپەردىن قايتىپ كەلگەن ۋاقتىمىزدا نېمە دېيىش؟ ئاساسەن بۇ يەردە ھەدىستە، مانا جىھاد نېمە، ھەج ياكى ئۆمرىنىڭ گېپى بولغان بولغاندىن كېيىن بۇنىڭغا بابتىن بۇ يەردىچۇ دەيدۇ، ئەمما بۇ خاس ئەمەس. پۈتۈن سەپەرنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانىمىزغا ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى مالىك، مالىك بولسا ناپى، ناپى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچان قايتسا، مەن ئۇرۇشتىن ياكى ھەجدىن ياكى ئۆمرىدىن تەكبىر ئېيتتى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر ئېگىز جايغا كەلگەن ۋاقىتتا زېمىندىن ئۈچ قاتار تەكبىرچۇ ئېيتتى. مەن قايتقان ۋاقتى ئۆزىدە كېتىپ بېرىپ، ھەر ئېگىز جايغا كەلگەن ئۈچ قاتار تەكبىرچۇ ئېيتتى. ئېيتىپ نېمە دەيتتى؟ تەكبىر ئېيتىپ، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەپ تەكبىر ئېيتىپ، ئاندىن كېيىن دەيتتىكى، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير، آئبون تائبون عابدون ساجدون لربنا حامدون، صدق الله وعده ونصر عبده وهزم الأحزاب وحده دېگەن مۇشۇ گەپنى شۇ دەيتتى. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم، مانا، يا ئۆمرە قىلىمەن دەپ ھەرەمگە بارغان بولسا، يا ھەج قىلىمەن دېگەن بولسا، يا جىھاد قىلىمەن دەپ ئۆيدىن چىقىپ بىر يەرگە بارغان بولسا، يا باشقا ئىش قىلىمەن دەپ، ياخشى ئىشنى قىلىمەن دەپ، مانا، بېرىپ ئۆيگە كەلگەن ۋاقتىمىزدا، مانا مۇشۇ كېلىش جەريانىدا ھەر قانداق ئىزدا، مەسىلەن، بىر يەرگە چىقتۇق، ماڭدۇق، ئۈستۈنگە چىقتۇق، ئايروپىلانغا چىقتۇق دېگەن ۋاقتىمىزدا، مانا مۇشۇ گەپنى ئوقۇپ كېلىشنىڭ ئۆزى بىر نېمە ئىكەن ئۇ؟ سۈننەت. بۇ سۈننەت، بۇنىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئەمدى بۇ يەردە لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. زادى بۇنى نەچچە قېتىم دېيىلدى، بۇنىڭ مەنىسى بىلىمىز. ئائىبۇنە دېگەن نېمە دېگەن گەپ؟ قايتقۇچىلار. بىز ئەمدى تىنچ-ئامان ئۇ يەردە بىز نېمە قىلدۇق؟ ئۆيگە نېمە قىلدۇق؟ قايتتۇق. مانا تائىبۇن، بىز تۆبە قىلدۇق. ئەمدى سەپەر قىلغان ۋاقتىمىزدا بىر ھالەت باشقا بولغان بولسا، سەپەر قىلىپ بولغاندىن كېيىن ئۆيگە كەلگەن ۋاقتىدا ھالەت باشقا بولىدۇ. باشقا بىر ئۆزگىرىش بولىدۇ. سەپەر جەريانىدا ئەمدى يالغۇز قېلىپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئويلاش، تەپەككۇر قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشلارنى قىلىشقا ۋاقىت بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە تۆبە قىلىشقا نېمە بار؟ ئىمكان بار. ھە، بەزى بىر خاتا ئىشنى قىپتىمەن، ئۇنداق بولسا تۆبە قىلدىم ئاللاغا دەيدىغان گەپ. شۇڭا بىز نېمە قىلدۇق دېگەن گەپ؟ تۆبە قىلىپ بولدۇق. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام گۇناھ يوق. گۇناھ ئانىڭكى ھەممىسىنى ئاللا تائالا مەغپىرەت قىلىپ بولغان. لېكىن بۇ گەپنى دېيىشتە بىز ئۈممەتكە تەلىم ئۈچۈنچۇ دېگەن گەپ. مانا ساجىدۇن، بىز بولساق نېمە قىلغۇچى؟ بىزنىڭكى سەجدە قىلغۇچىدۇرمىز. بىزنىڭكى رەببىمىزگە ھەمد ئېيتقۇچىمىز بىز. ئاللا تائالانىڭكى، مانا بىزنى مۇشۇنداق خاتىرجەم، تىنچ-ئامان، مەن شۇ سەپەردىن تىنچ-ئامان كەلتۈرگەنلىككىچۇ بىنائەن دەپ مۇشۇنداقچۇ دەيمىز دەيدۇ. شۇ دەيمىز. ئاللا تائالا ئۆزىنىڭكى ۋەدىسىگە نېمە قىلدى؟ ئۆزىنىڭكى، سەدەقەللاھۇ ۋەئدە. ئاللا تائالانىڭكى ئۆزى قىلغان ۋەدىسىگە نېمە قىلدى؟ ساداقەت بىلدۈردى. يەنى ئۆزۈڭلار مەن مېنى دەپ، مۇشۇنداق بىسمىللا دەپ ئۆيدىن چىقىپ، ئۇنىڭدىن كېيىن تىنچ-ئامان، مەن مۇشۇنداق مېنىڭ ئىبادەتنى بۇيرۇپ مۇشۇنداق قىلساڭلار، مەن تىنچ-ئامان ئۆيۈڭگە قايتىپ كېلىمەن دېگەنتى، ۋەدە قىلغانتى، بۇ راستچۇ بولدى. ۋە ئۆزىنىڭكى بەندىسىگە نېمە قىلدى؟ ياردەمچۇ قىلدى. قاۋۇ بەندىسى مۇھەممەد ئەلەيھىسسالام. مانا شۇ بەدر ئۇرۇشى، ئۇھۇد ئۇرۇشى، ئەھزاب ئۇرۇشى دېگەنلىرىدە ئۆزىنىڭ بەندىسىگە نېمە قىلدى؟ ياردەم قىلدى. ۋە ئەھزابنى ئۆزى يالغۇز بۇنى مەغلۇپ قىلدى. ئەھزاب دېگەن نېمە؟ ھىزب دېگەن جامائەت دېگەن گەپ. يەنى گۇرۇھ، گۇرۇھ دېگەن گەپ بولدى. بۇ يەردە ئاساسەن قۇرئانى كەرىمدىكى تەلەپپۇزدا ئىسلام دىنىغا قارشى بىر قانچە ئاشۇ پىرقىلارنىڭ ئۆزى توپلاشقانلىقىنىڭ ئۆزىنى ھىزب دەيدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە مەدىنىدىكى تېخى يېڭىدىن قۇرۇلۇۋاتقان، بىخ ئۇرۇپ تېخى ئەمدى تېخى ئۆسۈۋاتقان ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزىنى مانا شۇ مەدىنەنىڭكى ئەتراپىدىكى، بولۇپمۇ مەككە مۇشرىكلىرىنىڭكى قوماندانلىقىدا ئۇنى بىراقلا مانا يەھۇدىي بىلەن بىرلىشىپ ھەممىنى ۋەيران قىلىپ، ئۇنى تۈپتۈز قىلىۋاتىمىز. ھەممىنى ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قىلىپ ئۇنى يوق قىلىۋاتىمىز دەپ بىر قوشۇن تەشكىللىگەن. بۇ نېمە دەيدۇ؟ ئۇ قوشۇننىڭ ئۆزىنى ئەھزاب ئۇرۇشى، خەندەك ئۇرۇشى شۇ دەيدۇ. مانا مۇشۇ كۈنلەرنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ياردەم قىلىپ، ئۇلارنى تېرىپ-تېرەڭچۇ قايتۇرۇۋەتتى. مانا مۇشۇنى مۇشتاق قىلغان زات دەپ، مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭغا ھەمدە ئېيتىپ مۇشۇ دۇئانى قىلغان. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەگەر يادى بىلسەك، مۇشۇنداق دۇئانىڭ ئۆزىنى يادى بويىچە ئەرەبچە يادى ئېيتىپ ئوقۇشىمىز كېرەك. بۇ دىنىي مەسىلە، ئەرەب تىلى ئەمەس. يەنى مەيەت ئەللەپ، يەنى مىللەتچە نېمە. ئەگەر ئۇنىڭكى مەنىسى، لەپزىنى ياد ئالامساق، بۇ مەنىسى ئوقۇۋېلىپ، شۇ قىلىش ئارقىلىق بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىمۇ مانا ئاش ئەرەب تىلىنى ياد ئېلىپ ئوقۇپ بولغان قەدەر بۇنى ئوقۇشىمىزچۇ كېرەك ۋە كۆڭلىمىزدە بۇنى مانا زىكىر قىلىشىمىز كېرەك. ۋاي، ئەمدى مەن كەلدىم دەپ، ۋاھ دەپ نېمە ئەمەس، مۇشۇنداق قىلىشىمىز كېرەك. بۇ بىر نېمە، ئۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى مانا سەپەرگە بارغان ۋاقىتتا قايتىشنىڭكى بىر سۈننەت. بابۇ ئىستىقبالىل ھاججىل قادىمىنە ۋەسسالاسەتى ئەلە داببەتى. خوش، ئەمدى ھەج قىلغان ئادەم يا ئۆمرە قىلغان ئادەم مانا ئاشۇنداق دۇئا قىلىپ ئۆيگە قايتىدىكەن. قايتقان ۋاقتى ئۆزىدە قانداق بولدى ئەمدى سەپەر بولغاندىن كېيىن؟ ئەمدى يەنە بىر گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە كەلگەندىن كېيىن ئۇنىڭكى تۇغقانلىرى، بالا-ۋاقىلىرى ئاشۇنداق بولىدۇ. بەرگەندىن كېيىن، ۋاي ئاتام، ۋاي بالاڭ كېپتۇ دەپ ئالدىغا چىقىدىغان گەپ. ئالدىغا چىقىپ قارشىلاشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مەشرۇمۇ ئەمەسمۇ؟ بۇنىڭ ئۈستىدە گەپ ئەمدى. ۋە يەنە بۇ مانا قەدەم بېسىپ كەلگەن ھاجىلارنى قارشىۋېلىشنىڭكى بابىدۇر. يەنى مەككىدىن ئۆزىنىڭكى يۇرتىغا قەدەم بېسىپ كەلگەن ھاجىلارنى مانا ئالدىغا، يەنى ئۆيگە كىرىشنىڭكى ئالدى بولىدۇ دەپ ئۆيدە ئەمەس، ئۆيگە كىرىشنىڭكى، مەھەللىسىگە كىرىشنىڭ ئالدى مەھەللىنىڭ سىرتىغا چىقىپ، مۇشۇنداق خوش كېپسىز دەپ، چۈنكى چوڭ بىر ئىبادەت قىلغان بولغاندىن كېيىن، جىق يەر، شۇنداق جىراق يەرگە بېرىپ، ئەمدى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەرگە بېرىپ جىق نەرسە ئېلىپ كېلىدۇ ئەمدى. ئۆزى شەخسىي ئىبادەت، پەرز ئىبادەتنى ئادا قىلغاندىن باشقا، ئۇنىڭكى ئۇ يەردە بارغان، كۆرگەن نەرسە ناھايىتى جىق بولىدۇ. جىق مەلۇمات ئېلىپ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى خۇشاللىقىدا، مانا ئۇ ئادەم پايدىلىنىدۇ، بۇ يەرگە كېلىپ قالغان. بۇنىڭ خۇشاللىقى ئالدىغا چىقىپ، بۇ ئادەمنى نېمە قىلىش كېرەك؟ قارشى ئېلىۋېتىش كېرەك. مانا بۇ ئىسلام دىنىمىزدا يول قويۇلغان نېمە بۇ؟ بۇ نېمە بۇ؟ مەشرۇ بولغان بىر ئىش. ھەرگىز بىدئەتچۇ ئەمەس. يەنى بىر ئادەم كىچىككىنە بىر خۇشال بولغان بولسا، ئۇنىڭكى خۇشاللىقىغا خۇشاللىق قوشۇش ئۈچۈن ئۇنىڭكى ئالدىغا چىقىپ قارشى ئېلىۋېلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىز يوللۇق ئىكەن. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭدا باشقا ئىشتىچۇ؟ باشقا ئىشتىچۇ؟ جەزمەن بولىدۇ. باشقا ئىشتا بىر مۆمىن قېرىندىشىمىز ياكى مۇسۇلمانلار جامائىتىمىز خوش بولغان بولسا، بىزمۇ مانا مۆمىن مۇسۇلمان قېرىنداش بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بىزمۇ ئۇنىڭغا قارشىلىقىدا بىزمۇ نېمە قىلىشىمىز كېرەك؟ خۇشاللىقنى بىلدۈرۈشىمىز كېرەك. ئۇنى تەبرىكلىشىمىز، ۋاي ئوبدان بوپتۇ، ۋاي مۇبارەك بولسۇن، ۋە ھاكازا دەپ، مەسىلەن، جۈمە كۈنى كەلدى ۋە دېگەن گەپ. ئۇنىڭدىن باشقا، مانا، ۋاي سىلى دۆلەت قۇرۇۋەپتۇ، مۇشۇنداق قىپتۇ، مانا يىغىن ئۆتكۈزۈپتۇ، دۆلىتىمىزنى خاتىرىلەپ دەپ، ئۇنى خوش بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇنداق قىلىشىمىز ئۆزى ئىسلام دىنىدا بىدئەت ئەمەس. بىدئەت ئەمەس. ئەمدى بۇ يەردە ھاج ئەل قادىمىن دەيدۇ. ھەج دېگەن مۇفرەت. ئەل قادىمىن دېگەن نېمە ئۇ؟ مەۋسۇپ ئۇ جەمئىي. لېكىن ئەسلىدە مەۋسۇپ، مانا، مۇپرەت بولسا سۈپەت مۇپرەت، جەمئىي بولسا جەمئىي بولىدۇ. بۇ يەردە ئۇنداقچۇ ئەمەس. ئەسلى ھاجنىڭكى لەپزى مۇپرەت. لېكىن بۇنىڭكى مەنىسى نېمە ئەمدى؟ مەنىسىنىڭ ئۆزى جەمئىي. جەمئىي بولغانلىقى ئېتىبارى بىلەن بەزى ۋاقىت ئۆزىدە بەزى لەپزىلەرنىڭ ئۆزى مۇپرەت بولسىمۇ، مانا ئۇنىڭكى مەنىسى جەمئىينى بىلدۈرگەنلىكى ئېتىبارى بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە سۈپەتنىڭ ئۆزى جەمئىي كەلتۈرىدىغان ئىشچۇ بار. مانا شۇ ئېتىبارى بىلەن ئەل قادىمىن دېگەن گەپ. ئەمدى يەنە ئۈچ ئادەمنى قارشى ئېلىۋېلىشنىڭكى بابىدۇر. ئۇ ئۈچ ئادەم ئۇلارنىڭ ئۈستىدە بولغان ھالەتتە. يەنى ئۈچ ئادەمنىڭ ئۆزى كېپتۇ، جىق ئەمەس. ئۈچ ئادەم كېپتۇ، كەلگەن ۋاقتىمىزدا ئۇ ئادەملەر ئۇلارنىڭ ئۈستىدە مىنىپ كېپتۇ. كەلگەن ۋاقتى، ۋاي، بىز پىيادە چىققاندىن كېيىن سەن چىقسا ئەمەس. بوپتۇ، ئۇلار ئاشتاق چىقسىمۇ، بىر، ئىككى يا ئۈچ يا ئۇنىڭ جىق ئادەم ئاشتاق كەلسىمۇ، ئۇلار ماشىنىغا مىنىپ كېلەمدۇ، نېمە قىلىپتۇ، بىز ئالدىغا چىقىپ، ئۇنىڭكى ئالدىغا چىقىپ، بۇنداق قارشى ئالساق، ئۇ نېمە دۇرۇس دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ بىزگە مۇئەللا ئىبنى ئەسەد، دېدى مۇئەللا، ھېدىس بايان قىلىپ بىزگە يەزىد ئىبنى زۇرەي، دېدى ئۇ يەزىد، ھېدىس بايان قىلىپ بىزگە خالىد، خالىد بولسا ئىكرىمىدىن، ئىكرىمە بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، ئۇ ۋاقىتتاكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىگە مانا كېلىۋىدى. يەنى مەككىنى پەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە قارشى ئېلىۋالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بەنى ئەبدۇل مۇتتەلىپنىڭكى بالىلىرى. بۇ يەردە ئەمدى ئۇغەيلىمەتۇن دەيدۇ، غۇلەيمۇن دېگەن گەپ، غۇلمەندى، غىلمەتۇننىڭكى تەسغىرى بۇ، جەمئىي. ئۇ چاغدا بەنى مۇتتەلىپنىڭكى كىچىك بالىلىرى دېگەن گەپ، غۇلامچۇقلىرى دېگەن گەپ، كىچىك خىزمەتچىلىرى دېگەن كىچىك بالىلىرى. كىچىك بالىلىرى خوش بولۇپ ئالدىغا، ۋاي، پەيغەمبەر كېپتۇ، ۋاي، مۇھەممەد كېپتۇ دەپ، چۈنكى ئۇ بەك بىلىدۇ ئۇلار. بىلگەندىن كېيىن ئالدىغا چىقىپ خۇشاللىق بىلەن بۇنى نېمە قىپتۇ، قارشى ئېلىۋېپتۇ. قارشى ئېلىۋالغاندىن كېيىن شۇ ئۇلار كۆتەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر بالىنى ئۆزىنىڭكى ئالدىدا، ئالدىغا بىر بالىنى ئېپتۇ ۋە يەنە بىر بالىنى ئۆزىنىڭكى ئارقىسىغا كۆتۈرۈۋېپتۇ. ئارقىسىغا مىندۈرۈپتۇ. بىرىنى ئالدىغا، بىرسى كەينىگە مىندۈرۈپتۇ. مانا مۇشۇنداقچۇ قىپتۇ. مانا مۇشۇنداق قىلغاندىن كېيىن بۇ بالىلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قانچە كىشى بولدى؟ ئۈچ كىشى بولدى. ئۈچ كىشى بولغاندىن كېيىن ئەنە ئاشۇ بەنى مۇتتەلىپ بالىلىرى، ئۇششاق بالىلىرى چوڭ بولۇپ، ھا دەپ مۇشۇنداق قىلىپ بىر نەرسىنى چېلىپ ئەمدى. مانا يەردە ئۇ گەپنى دېمەپتۇ. مانا مۇشۇنداق نېمە قىلغانتى، قارشى ئېلىۋالغانتى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق قارشى ئېلىشسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. دەيدۇ. مەسىلەن، چوڭ ئالىملار كېپتۇ. مانا ئالىم ئۆلىمالىرىمىز كېپتۇ. مانا مۇتتەقى چوڭ بىر يۈكسەك دەرىجىدە بىر ئالىمتى ياكى بىزنىڭكى ئىسلامىي دۆلەتنىڭكى مەسئۇللىرىتى، مەسىلەن، باشلىقلىرىتى دەيدۇ ئەمدى. ھازىر ئىسلامىي دۆلەت يوق بولسىمۇ. مانا مۇشۇنداقتى، جامائىتىمىزنىڭ پېشۋاسىتى، ئوبدان ئادەمتى، پالان يەرگە كېتىپتۇ، كەلگەندىن كېيىن قارشى ئېلىۋالساق دەپ ئالدىغا چىقىپ قېلىۋېرىش نېمە ئەمەسكەن ئۇ؟ خاتا ئەمەسكەن. بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. مانا مۇشۇ گەپنى دەۋاتقان، بولمايدۇ دەۋاتقان ئۆزى، بۇ دىننى بىلمەكلىك، كىتابنى ئوقۇماقلىق، مۇشۇنداق كىتابلارنى. شۇڭا بۇ گەپنى ئاشتاق قىلىدۇ، قالايمىقان. بابۇل قۇدۇمى بىل غاداتى. مانا بۇ مانا بۇ كېلىشنىكى بابىدۇر ئەتىگەندە. ئەمدى بۇ ئادەم سەپەردىن ئۆيگە كېلىدۇ، ھەجدىن ياكى ئۆمرىدىن يا باشقا ئىشلاردىن. كەلگەن ۋاقتى قانداق ۋاقىتتا كېلىش كېرەك؟ بىرسى، مەن ئەتىگەندە كېلىش سەل ياخشىراق. ئۇنىڭدىن كېيىن كەچتە كەلسىمۇ بولىدۇ. ئەمما كېچىدە كەلمەسلىك كېرەك. بۇنى قارىتا ئىمام بۇخارىي ئانىغا ئايرىم-ئايرىم باب قىلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەھمەد ئىبن ھەججاج. دېدى ئەھمەد، ھەدىس بايان بىزگە ئەنەس ئىبن ئىياز. بۇ كىشى بولسا ئۇبەيدۇللادىن، ئۇبەيدۇللا بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمدى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، يۇقىرىقى بىر گەپ. بىزدىكى ۋەتەنلىرىمىزدە ئەنە ئۆمرە ھەج قىلىمەن دەپ كەتكەن ئادەملەرنىڭ ئۆزى كەلگەن ۋاقتىدا ئۇ سىرتقا چىقىپ شەھەرنىڭكى، مەھەللىنىڭ ئاشۇنداق قارشى ئېلىۋالغان ئىش بار. مانا بىزنىڭكى ئەخلاقىمىز ئىسلام دىنىنىڭكى كۆرسەتكەن ئەخلاقى بىلەن چەمبەرچاس باغلانغان. كېيىنكى دەۋرنىڭ ئۆزى قانداق بولدى؟ كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بار. شۇنداق ئىش بار. لېكىن ئاجىزلاپ، ئازلاپ كەتتى. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئۇنداق ئىش يوق. بىر ئادەم ھەجگە باردىمۇ، ئۆمرىگە باردىمۇ ئۇقمايمىز. ئەگەر ئۇقۇپ تۇرۇپ قالغان بولسا، چوڭ بىر ئىشنى قىلغان بولغاندىن كېيىن، بۇ ياخشى بولاتتى. ھەم ھۆرمىتى بولاتتى، ھەم باشقا ئادەملەرنىڭمۇ مۇشۇنداق، ھەجگە، ئۆمرىگە بېرىشقا بىر تەرغىب بولاتتى. بۇنى قىلمايمىز. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق بىزنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قاچان چىقسا مەككىگە، ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسجىدۇ شەجەرە دېگەن مەسچىتتە نامازچۇ ئوقۇيتتى. قاچانكى، مانا، مەككىگە قاراپ مەدىنە چىقسا، شۇ مەسچىت شەجەرە دەيدىكەن، شۇ ھېلىقى زىلھۇلايپىيە دېگەن جاي ئەمدى. قاچانكى قايتسا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، مەككىدىن مەدىنىگە قايتسا، ناماز ئوقۇيدۇ زىلھۇلايپىيە دېگەن جايدىكى ئۇ بەتنى ۋادى دەيدۇ. يەنى شۇ باياباننىڭكى ئوتتۇرىسىدا بولغان، قورسىقىدا بولغان بىر نېمە بار، زىلھۇلايپىيە دېگەن بىر جاي. شۇ يەرگە كىرىپ، ئاندىن كېيىن نامازچۇ ئوقۇيتتى. ۋە ياتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ زىلھۇلايپىيە دېگەن جايدا ھەتتاكى نېمە قىلدى؟ تاڭ ئاتتۇرتتى. تاڭ ئاتتۇرغان قەدەر ئۇ يەردە ياتتىكىن، تاڭ ئاتتۇرغاندىن كېيىن ئاندىن ئەتىگەندە شۇ يەردە مەدىنىگە قاراپ، ئۆيگە قاراپ ماڭىتتى دەيدۇ. يەنى مۇشتاقچۇ قىلىش كېرەك. ئەسلى قائىدە شۇ. ھازىر شۇ ئۇتتۇلى ماڭىمىز. ئەمدى ھازىر تۇرمۇش ئۆزگىرىپ كەتتىغۇ ئەمدى. بابۇ دۇخۇلى بىل ئەشىيي. بۇ كىرىشنىڭكى بابىدۇر، كەچقۇرۇن ۋاقىت ئۆزىدە. ئەمدى ئەشىي دېگەن، ئەسلى ما يەردە دېگىنى نامازشام بىلەن خۇپتەننىڭكى ئارىلىقى. ئارىلىقىدا گەپنى ئەشىي دەيدۇ. لېكىن بۇ ئۆرپ-ئادەتتە ياكى تىلدا كۈن چۈش بولغاندىن كېيىنكى ۋاقىتنىڭكى ھەممىسى ئەشىي دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىي بۇ گەپنى كەلتۈرۈشى ئەمدى. يەنى كىرىشنىڭ بابىدۇر كەچ ۋاقىتنىڭ ئۆزىدە دېگىنى. قانداقكى ئەتىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كىرىش دۇرۇس بولغاندەك، مانا كەچ ۋاقىتنىڭ ئۆزىدە كەلسىمۇچۇ بولىدۇ ئۆيگە. لېكىن كەچ كەلمەسلىك كېرەك، تۆۋەنكى ھەدىستە دېگەندەك. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانىمىزگە مۇسا ئىبن ئىسمائىل، دېدى مۇسا، ھەدىس بايانىمىزگە ھەممام، ھەممام بولسا ئىسھاق ئىبن ئابدۇللا ئىبن ئەبى تەلھىدىن. بۇ كىشى بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا، دېدى ئەنەس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كىرمەيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەھلى كېتىشىچۇ كىرمەيتتى. بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرمەيتتى، پەقەت ئەتىگەندە يا ئاخشامدىچۇ كىرتتى، سەپەردە قايتىپ كەلگەن ۋاقتى ئۆزىدە. دەيدۇ. ئەمدى ئۇ ۋاقىتتا تېلېفون يوق. ۋاي، پالان ۋاقىتتا كېلىمەن دېگەن گەپ. ھەم ئۇ خەۋەرنى نېمە قىلمايدۇ. بۇ ئىسلام دىنىمىزدىكى ئائىلىنى بۇزۇلماسلىق، ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى مېھىر-مۇھەببەتنىكى ھېچقانداق بىر كىچىككىنە بولسىمۇ بىر تەسىرگە ئۇچرىماسلىققا تېخىمۇ كۈچلىنىشكە ئاجايىپ ئەھمىيەت بەرگەن. مانا مۇشۇ، مانا مۇشۇ. نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتىسى ئاخشىمى كىرىدۇ؟ نېمە ئۈچۈن كېچىسى كىرمەيدۇ ۋە كېچىسى كىرمەڭلار، كىرمەڭلار دەيدۇ؟ چۈنكى ئايال كىشىنىڭكى ئۆزى، ئېرى بولمىغان ۋاقتى ئۆزىدە ئەمدى قالايمىقان، مۇشۇنداق يۈرىدىغان گەپ. ئايال كىشىنىڭكى ئۆزىنى ياساپ، مانا مۇشۇنداق چىرايلىق تۇرۇشنىڭ ئۆزى پەقەت ئېرىگە قارىتىلىدۇ. ئېرىگىچۇ قىلسۇن دەيدۇ. چۈنكى نېمە ئۈچۈن بۇنداق بولغان ۋاقتى ئۆزىدە مانا ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى مۇھەببەت نېمە بولىدۇ؟ تېخىمۇ زىيادە بولغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن قاراپ باقسا، ئايالنىڭ ئۆزى ئۆي شۇنداق قالايمىقان، ھېلى ئا يوق، مېلى ما يوق، ھەممىسى چۇۋۇق، پاسكىنا، رەتسىز. كىيىۋالغان كىيىمى جۇل-جۇل. ئىچى شۇنداق پاسكىنا پۇراپ تۇرغان. ئارقىدىن قوپۇپ، ئاندىن كېيىن ئېرىم مەنى ئانداق قىلدى، مۇنداق قىلدى دەۋاتقان. بۇ نېمىگە باغلىق؟ ئىنساننىڭ ئەسلى تەبىئىتىدە ھەر نەرسە گۈزەل بولۇشىنى تەلەپ قىلىدۇ. شۇنداق بولغاندىن كېيىن ئەمدى تاسادىپىي ئەر ئاياللارنىڭ ئۆزى كېچىسى ۋاقتى ئۆزىدە كېچە كىرىپ قالسا، ئەمدى شۇنداق بىر قالايمىقان باشقا ھەدىستە بار. ئاشۇنداق بىر يېرىنى بىر مۇنداق كۆرۈپ قېلىپ، ئاندىن كېيىن كۆڭلى، كۆڭلىگە شۇنداق نەرسە، كۆز بىر قاتار كۆردى بىر نەرسىنى تەسىر قىلىدۇ بۇ. شۇنداق بىر نەرسە بولۇپ قالمىسۇن دەپ توسقان. مۇشۇنچىلىك ئەھمىيەت بېرىدۇ. لېكىن بىز مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن بىز شۇنداق قىلدۇقمۇ؟ قىلمىدۇق. ئەمما بىزدىن باشقا مۇشۇ كاپىرلار قىلسا، مۇشرىك، مۇشۇ خىرىستىيان، مۇشۇ يەھۇدىيلار قىلىپ ئۇ يەردە كۆرۈپ قالساق، ئاغزىمىزدا سېرىق سۇ ئېقىپ، كۆردۈڭلىمۇ مانىڭ مەدەنىيىتىنى؟ ھە، كۆردۈڭلىمۇ مانىڭ نېمىسىنى؟ ھە، دەۋاتقان قىلىقىنى؟ ھە، گېپىنى مۇشۇنداق قىلارمىش، ئانداق قىلارمىش دەپ، بىزنىڭكى دىنىمىزنى ئۇنتۇلۇپ قېلىپ، شۇ بىلەن ئاندىكى خەقتىن دوراپ، دورىغان يەرنى ئۆزىدە ئوبدان يېرىنى دورىماي، پاسكىنا، ھارام، خاتا يېرىنى دوراپ، شۇ بىلەن بىزنى ۋەيران قىلىۋەتتى ئەمدى. بىزنىڭكى، بىزگە يېتەرلىك بولغان، باشقا يەرگە قارىمايدىغان بىزنىڭكى كىتابىمىز شۇ بارتى، دىنىمىز بارتى. بۇنىڭغا ئەمەل قىلمىغان گەپ. بابۇن لا يەترۇكۇ ئەھلەھۇ ئىزا بەلەغەل مەدىنەتە، مانا بۇ. بۇ بىر بابتۇر. كېچىسى كىرمەيدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى ئەھلىگە قاچانى كەلسە، ئۇ ئادەم شەھەرگە كەلسە. ئۇ ئادەم قاچان شەھەرگە كېلىپ قالسا، مانا ئەتىسى ئاخشىمى كىرسۇن، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. لېكىن كېچىسى شۇ كىرمەيدۇ بۇ ئادەم. مۇسۇلماننىڭ ئەخلاقى سەپەردە كەلگەن ۋاقتى ئۆزى بۇ، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانىمىزدىكى مۇسلىم ئىبن ئىبراھىم، دېدى مۇسلىم، ھەدىس بايانىمىزدىكى شۇبە، شۇبە بولسا، مۇھارىبتىن، مۇھارىب بولسا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى جابىر، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى كىرگەن مۇساپىر، ئۆزى سەپەردە كەلگەن ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى ئەھلىگە كېچىسى كىرىشنى شۇ توستى دەيدۇ. نېمىشقا؟ باشقا ھەدىستە بار، ھەم بۇنىڭكى ھېكمەت شۇ، ئاشۇ ھازىر دېگىنىمىزدەك. بولمىسا ئۆزۈڭ قاچانلا كىرسە مەيلى. لېكىن ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى مېنى ياخشى كۆرۈش ۋە ئۇنىڭغا ئىنتىلىشتىن ئىبارەت بولغان ياكى نەپرەتلىنىش يا سەت كۆرۈشۈپ قېلىشتىن ئىبارەت بولغان نەرسە نېمە بىلەن بولىدۇ؟ كۆز بىلەن بولىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ كۆزى ئاشتا يەرگە چۈشۈپ قالسا، ئاشتا ئادەم كۆرۈپ قالسا، قاراپ باقسا، ئۆينىڭ ئىچى شۇنداق، شۇنىڭ كۆڭلى قانداق بولىدۇ شۇنىڭ ئۆزىدە؟ بىر خىل بولىدۇ، ئاندىن كېيىن ئۇ نەرسە ھەممىسى تۈگەيدۇ. ئىزى كەلمەيدۇ تەس. بابۇن مەن ئەسرا ناقەتەھۇ ئىزا بەلەغەل مەدىنەتە. بۇ بىر بابتۇر. بىر كىشىلىك بابىدۇركى، مانا ئىشتىك ماڭدى، ئۇ كىشى ئۆزىنىڭكى تۆگىسىنى ئىشتىك قىلدى، قاچانكى شەھەرگە يەتسە. شەھەرگە يېتىپ بولغاندىن كېيىن، ۋاي ئىشتىك ماڭسام بولدى دەپ، تۆگىنى مۇشتاق قىلدى. بۇ نېمە؟ بۇ ئەسلى ئىنساننىڭ تەبىئىتىگە مۇۋاپىق ئىش. ئۇنى مۇشتاقچۇ قىلىدۇ دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بارلىقى سەئىد ئىبن ئەبى مەريەم، دېدى سەئىد، خەۋەر بەردى بىزگە مۇھەممەد جەپەر، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى ماڭا ھۇمەيد، شۇنداق دەپكى جەزمەن بۇ ھۇمەيد، ئاڭلىدى ئەنەس رەزىياللاھۇ تائالا دەيدۇ. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى كەلسە سەپەردىن، شۇنى كۆرسە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەمنىڭكى مانا دەرىجىلىرىنى، مەدىنەمنىڭ ئېگىز، ئېگىز نېمىلىرىنى، ئۆيلىرىنى. دەرەجەتۇن، دەرەجاتۇن دەيدۇ، يەنى دەرىجە ئېگىز، ئېگىز. مۇشۇنداق ئۆيلىرىنى كۆرسە، مانا ئىشتىك قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ تۆگىسىنى ئىشتىك قىلدى. ئەۋدا يۇدى ئىزا دەيدۇ، يەنى ئەسرا يۇسرى مەنىدە. مانا مۇشۇنداقچۇ قىلدى. ۋە ئەگەر مانا ئۇ تۆگە مىنگەن نەرسە بىر ھايۋان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇنى ھەرىكەتلەندۈردى. ۋاي ئىشتىك ماڭ دەپ دەشكۈرلەپ ياكى، ئۇنىڭغا ئىشتىك ماڭىشقا ھەرىكەت قىلدۇرۇپ، مۇشتاقچۇ قىلدى. مانا مۇشتاقچۇ قىلدى. بۇمۇ بىر نېمە؟ ياخشى ئىش دەيدۇ. دېدى ئەبۇ ئابدۇللا، زىيادە قىلدى ھارىس بىن ئۇمەير، ھۇمەيدتىن رىۋايەت قىلىپ، ھەررەكەھا مىن ھۇببىھا دەيدۇ. يەنى ھەرىكەتلەندۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مىنگەن ئۇلىغىنى شۇ مەدىنەنى ياخشى كۆرگەنلىك جەھىتىدىن. ياخشى كۆرۈپ كېتىپ، بىر ئادەم قانچە ياخشى كۆرگەن بولسا ئالدىرايدۇ يەنى. مانا مۇشتاقچۇ قىلدى دەيدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى بەدەن ۋە روھىي تەرەپتىن رەسمىي كامىل، مۇكەممەل، ساغلام بولغان ئىنسان. ئانداق بولغاندىكىن، ئەسلى ئىنساننىڭ ئەسلى تەبىئىتى قانداق بولغان بولسا شۇ پېتىم. مانا شۇ پېتىم ئىش بولىدۇ، شۇنىڭغا ھەرىكەت قىلىدۇ. چۈنكى ساغلام ئادەمنىڭكى نېمىسى ئۆزىنىڭكى بالا-ۋاقىسىنى، ئۆزىنىڭ شەھىرىنى، ئۆزى تۇرۇۋاتقان يەرنى ياخشى كۆرگەن گەپ. بۇ ياخشى كۆرگەندىكىن، ياخشى كۆرۈشنىڭكى نېمىسى بۇ ئادەم ماڭىدۇ، يەنى ھەرىكىتى بولىدۇ. ھەرىكىتى بولۇپ، ئاندىن كېيىن ئەمەلىي بۇنى كۆرسىتىدىغان گەپ. ساختا قىلىپ، ياخشى كۆردۈم دەپ ئۇنى بىلدۈرمەي، ئۇنداقچۇ قىلمايتتى يەنى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس باغلىمىسى قۇتەيبە، دېدى قۇتەيبە، ھەدىس باغلىمىسى ئىسمائىل، ئىسمائىل بولسا ھۇمەيد، ھۇمەيد بولسا ئەنەس، دېدى ئەنەس. جۇدۇراتى دەپتۇ ما رىۋايەتتە. يەنى، فەئەبسەرە جۇدۇراتىل مەدىنەتى. دەرەجاتنىڭ ئورنى جۇدۇرات دەپ رىۋايەت قىلىپتۇ. جۇدۇرات دېگەن تاملار دېگەن گەپ. مەدىنەنىڭ تاملىرى دېگەن گەپ. مانا ئەگەشتى، بۇ ھۇمەيدكە ھارىس، ھارىس ئۇمەير دېگەن ئەگەشتى. دەيدۇ. يەنى ماڭغان ۋاقىتتا قانچە ئىشتىك مېڭىش كېرەك ئۆيگە يېقىپ بارغان ۋاقىتتا. بابۇ قەۋلىللاھى تائالا ۋە ئەتىممۇ ۋە ئەتۇل بۇيۇتە مىن ئەبۋابىھا. مانا بۇ ئاللا تائالانىڭكى، ۋە ئەتۇل بۇيۇتە مىن ئەبۋابىھا دېگەن ئاللانىڭ سۆزىنىڭكى بابىدۇر بۇ. دەيدۇ. يەنى سىلەر سەپەردىن كەلگەن ۋاقتىڭىزدا ئۆيلىرىڭلارغا، ئۆيلىرىڭنىڭكى ئىشىك تەرىپىدىن كېلىڭلار، دەرۋازا تەرىپىدىنچۇ كېلىڭلار دېگەن بىر ئايەت بار. مانا مۇشۇ ئايەت قانداق ۋاقىت چۈشكەن؟ مانا قانداق ۋاقىت چۈشكەن؟ سەپەردىن كەلگەن ۋاقتىمىزدا بىز قانداق قىلىمىز؟ ئۆينىڭ نەرىدىن كىرىمىز؟ ئارقىدىنمۇ، تۆپىدىنمۇ، ياندىنمۇ ياكى ئۆگزىسىدىن ئاتلاپمۇ ياكى مۇشۇنداقچۇ كىرىمىزمۇ؟ بۇ قانداق قىلىمىز؟ چۈنكى بۇ بابنى قويۇشتا، بۇ بابنى قويۇشنىڭكى سەۋەب، شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدىكى جاھىل، نادان ئەرەبلەرنىڭكى ئۆزىدە سەپەردىن كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا، بولۇپمۇ ھەج، مۇشۇنداق ئىشنى كەلگەن ۋاقىت ئۆزىدە، بۇنىڭكى ئادىتىدە، مانا، بۇ ئۆينىڭكى دەرۋازىسى كەلمەيدىكەن. دەرۋازا ئوتتۇرا ئىشىك تەرەپتە مۇنداق كەلمەي، بۇنى ئارقىدىن كېلىدىكەن. ياكى ياندىن كېلىدىكەن. ھەتتاكى ئۇنداق قىلماي، تېخى ئارقىدىن كېلىپ، ئارقىدىن كېلىپ تامنى تېشىپ مۇنداق كىرىدىغان بىر ئادەت باركەن. چۈنكى بىز ئۆمرە قىلىپ كەلدۇق، ئۆمرە ھەج قىلىپ كەلدۇق، پاكىز بولۇپ كەلگەندىن كېيىن بىزنىڭكى بۇ ئىشىمىز ھەممىسى ئوخشىمايدۇ. ئۇندا ئۇنى، بۇرۇن قىلغان ھارام ئىشنى قىلغان بىر يول ئۇ، نېمىتى، ئۇنى پۈتۈنلەي مانا ئۆزگەرتىۋاتتۇق دەپ. مانا بۇ ئەقىلسىزلىك قىلىپ مۇشۇنداق قىلغان. ھەتتاكى سەپەر قىلغان ۋاقتىمىزدا مانا مۇشۇنداق سەپەرنىڭ ئوڭۇشلۇق بولماي تارتىپ قالسا، ئەنە ھازىر دېگىنىمىزدەك، تامنىڭكى كەينى تېشىپ، مۇشۇنداق كىرىدىغان ئىش باركەن. چۈنكى مېنىڭ ئىشىم توغرىكەنمىدى، بۇ ئوڭدا مۇنداق تەتۈر قىلىشىم كېرەككەن، ما ئىشىمنى ئۆزگەرتىشىم كېرەككەن دەپ خۇراپىي ئېتىقادقا مۇشۇنداق قىلىدىكەن. بۇ پۈتۈنلەي ئەۋج ئېلىپ كېتىپتىكەن. بۇ يەردە تۆۋەندە دېيىلىدۇ، پەقەت ئەنسار مەدىنە دەپ، لېكىن ئومۇمىي ئەرەب يېرىم ئارىلىدىكى ئەرەبلەرنىڭكى خۇراپىي مۇشۇ نەرسە ئېتىقاد مۇشۇنداق بولۇپ كېتىپتىكەن. شۇڭا ئاللا تائالا بۇ قۇرئاندا ئايەتنى چۈشۈپ، «ۋەئتۇل بۇيۇتە مىن ئەبۋابىھا.» سىلەر ئۆيگە كەلگەن ۋاقتىدا ئۆينىڭ دەرۋازىسىغا كېلىڭلار، ئوڭ تەرەپتىن. لەيسەل بىررە دەپ مۇشۇ ئايەتنى نېمە قىلدى؟ چۈشۈردى. مۇشۇنىڭ بابى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پايغەمبىرىمىزگە ئەبۇل ۋەلىد، دېدى ئەبۇل ۋەلىد، ھەدىس پايغەمبىرىمىزگە شۇبە، شۇبە بولسا ئەبى ئىسھاقتىن، دېدى ئەبى ئىسھاق، ئاڭلىدىم مەن بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. چۈشتى ما ئايەت بىز ھەققىدە، يەنى ئەنسار ھەققىدە. قانداق دېسە، مانا، بىرتى ئەنسارلار قاچانكى ھەج قىلسا، بۇنىمۇ ھەج قىلدى. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدا كەبىنى ناھايىتى چوڭ بىلەتتى. ئەڭ ئۇلۇغ جاي دەپ. ئاشۇ ۋاقىتتىن تارتىپ. شۇنىڭ بىلەن مانا، قاچانكى ھەج قىلسا ئۇلار كېلىتىن، مانا كىرمەيتتىلەر ئۇلار. مانا بۇ ئۆزىنىڭكى ئۆيلىرىنىڭكى، دەرۋازىنىڭكى تەرىپىدىن كەلمەيتتى. مانا ھەج قىلىپ، مەككىدىن كەلگەن ۋاقتىدا ئۆزىنىڭ ئۆيىنىڭكى دەرۋازا تەرەپتىن كىرمەيدىكەن. ۋە لېكىن ئۇنىڭكى دۈمبىسىدىن كېلىدىكەن، ئارقا تەرەپتىن. ئارقا تەرەپتىن شوتا قويۇپ مۇنداق ئاتلاپ، مۇنداق كېلىدىكەن. شۇنىڭ بىلەن كەلدى بىر ئادەم ئەنسار قەبىلىسىدىن، بولغان بىر ئادەم ھەج قىلىپ شۇ كەلدى. كەلگەندە بۇ ئادەممۇ ئۆزىنىڭكى ئۆيىنىڭكى دەرۋازا تەرەپتىن كىردى. ئۆيىنىڭكى ئۆزىنىڭ دەرۋازىغا كىرىپتۇ، ئەمدى بۇرۇنقى خۇراپىي ئېتىقادقا قارىسا بۇنداق قىلماي، دەرۋازىغا كىرىپتۇ. دەرۋازىغا كىرگەندە گوياكى مېنى شەن، مەن ئەيىبلاندى بۇ ئادەم ئاش سەۋەبتىن. ھەي، بۇ سانداق قانداق قىلغىنى، بۇ ئۆمرە قىلىپ، ھەج قىلىپ كەلگەن ئادەم، سەن بۇرۇنقىدەك يەنە ئاش دەرۋازا بىلەن، ئىشىك بىلەن كىرىۋالساڭ ئۆيۈڭگە، ما تەتۈر مۇنداق، مۇنداق كىرمەمسەن، دەپ ئەيىبلاپتۇ. ئەيىبلىغاندىن كېيىن شۇنى بۇ ئايەت نېمە قىلغان؟ چۈشكەنكىن، ۋەلەيسەل بىررۇ بىررە بىئەن تەئتۇل بۇيۇتە مىن زۇھۇرىھا، ۋەلاكىننەل بىررە مەنىتتەقا ۋەئتۇل بۇيۇتە مىن ئەبۋابىھا. ئەمەس ياخشىلىق، مانا ئۆيلەرنىڭكى دۈمبىسىدىن كېلىشىڭلار ياخشىلىق ئەمەس بۇ. ۋاي، ياخشى ئىش قىلىۋاتتۇق، ئەمدى ئۆزگەرتىپ ئۆزىمىزنى باشقا قىلىپ، ئۇ ئەمەس. لېكىن ياخشىلىق نېمە؟ مۇتتەقى بولۇش. كىم تەقۋا بولغان بولسا، ياخشى ئادەم شۇ. ئانداق بولغاندىن كېيىن، كېلىڭ سىلەر ئۆيلەرگە، ئۆيلەرنىڭكى نېمىسىدىن، مەن دەرۋازىسىدىن ئىشىك تەرەپتىن چۈشۈپ كېلىڭلار، دەپ، مەن ئاللا تائالا، مەن مۇشۇنداق نېمە قىلغان ئايەتنى چۈشۈرگەن، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇنىڭغا ئاساسەن، مەن ھەج قىلدىم يا ئۆمرە قىلدىم دەپ، سىز بۇرۇن قىلىۋاتقان نورمال بىر ئىشنى مۇنداق قىلدىم دەپ، ئۇنداق مۇنداق قىلىشىڭىز بولمايدۇ. بۇ نېمە؟ ئۇ خۇراپىي. بۇ نېمە قىلىۋاتقان؟ توسۇۋاتقان. ئەمدى بۇنىڭدا يەنە باشقا رىۋايەتتە شۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھەج قىلىپ كەلگەندىن كېيىن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىدىكەن-دە، شۇ ئۆزىنىڭ نورمال ئادىتى بويىچە، ئۆينىڭ دەرۋازىسىغا كىرىدىكەن. كىرگەندە بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ، يەنى ئۇ ئادەمنىڭ ئىسمى قۇتبەمۇ بىلمە دەيدۇ. بۇ ئادەم شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مۇشۇنداق كىرىدۇ. سەن نېمە شۇنداق قىلدىڭ دېسە، ۋاي، مەن سىلى مۇشۇنداق قىلغاندىكىن، مەن سىلىگە ئەگىشىپ مۇشۇنداق قىلدىم، دەيدىكەن. ئۇنداق بولغاندىكىن سەن ھەمسىي بولدۇڭمۇ؟ يەنى بەك دىنىيغا ئېتىقاد قىلىدىغان، ئەمەل قىلىدىغان ئادەم بولۇپ كەتتىڭمۇ دېگەندەك بىر گەپ باركەن. شۇ دېگەندىكىن، مەن نېمىلىك دەپ دېدىم، نېمىلىك. ئانداق بولغاندا مەن ھېلىقى مەككىلىك دېگەن گەپ. شۇڭا دېگەندىكىن شۇ بۇ ئايەت چۈشىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى دىنىمىزنىڭكى مانا مۇشۇ تەرەپتىن تارتىپ مۇشۇنداق تەلىم بېرىشى شۇ. ھەر قانداق خۇراپىي، ھەر قانداق مانا ئەقىل ۋە مەنتىققە ئۇيغۇن بولمىغان ھېچقانداق بىر قىلىق، قۇرئان ۋە ھەدىسكە ئۇيغۇن بولمىغان ھېچقانداق بىر قىلىق ئۇنىمۇ خۇراپىي، ئۇنداق بىر ئىشنى قىلماسلىقى كېرەك. بۇنداق ئىش ناھايىتى نېمە ئۇ جىق. ئانداق بولسا ئۆينى مۇنداق بولسا مۇنداق بولارمىش. ئانداق بولا مۇنداق بولارمىش. ئۇنداق بىر نەرسە يوق. ئەگەر بۇ نەرسىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا بىرەر بىر يەردە يا ھەدىستە ياكى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئەسلى دەيمىز. ئۇنىڭدىن كېيىن بىز ئەمدى باشقىلارنىڭكى دىنسىز ياكى باشقا دىندىكىلارنىڭكى كىشىنىڭكى نېمىسى دوراپ، ئۇنداق قىلىشقا قەتئىيچۇ بولمايدۇ. بابۇن ئەس-سەفەرۇ قىتئەتۇن مىنەل ئەزابى. بۇ بىر بابتۇر. سەپەر ئازابتىن ئىبارەت بولغان، ئازابتىن بولغان بىر پارچىدۇر. دېگەننىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئانداق بولغاندا بۇ يەردە ئىمام بۇخارىي ما گەپنى قىلىشى، سەپەر دېگەن ئازابتىن ئىبارەت نەرسە بولغاندىكىن، يەنى ئادەمنى شۇنداق جاپا سالىدىغان، ئۇيقۇ يوق، مېڭىش يوق، راھەت يوق، ئاشۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئىمام بۇخارىي ھەج ۋە ئۆمرىدىن كېيىن بۇ گەپنى قويۇشنىڭ ئۆزى، سىزدىكى ئۇ سەپەر، سەپەر بولغاندىن كېيىن دەرھال ئۇ يەر بۇ يەردە قىلماي ئۆيىڭىزگە نېمە قىلىڭ، قايتىڭ دېگەن، مانا مۇشۇ گەپكە نېمە قىلىدۇ، بۇ يەردە ئىشارەت قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، يەنە بىرسى ئاندىن كېيىن، بۇ يەردە ئىمام بۇخارىينىڭ ما گەپنى يەنە بىر قويۇشى، ھەج بىلەن ئۆمرىنىڭ ئۆزى سەپەر. سەپەرنىڭ ئۆزى چىدىشىڭىز كېرەك. بۇ يەردە ئادەتتىكىدەك مۇنداق بىر نەرسىچۇ ئەمەس. مانا بولۇپمۇ ئۇ دەۋرنىڭ ئۆزىدە، مانا ھازىرقى دەۋرگە ئوخشىمايدۇ. ئۇ دەۋرنىڭ ئۆزىدە 15 كۈن، 20 كۈن، ھەتتا 5-6 ئاي ماڭىدىغان گەپ يولدىن. مەسىلەن، بىزنىڭ ۋەتىنىمىزدىن ئەنە ھەجگە بارمىسا 6 ئاي ماڭىدىغان گەپ. يەنە 6 ئاي كېلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئازاب مانا مۇشۇ، سەپەر دېگەن مۇشۇ ئازابتىن ئىبارەت بولغان نەرسە. ئۇنداق بولسا بۇنىڭغا ئاشۇنداق بىر قىيىنچىلىق ئەھۋاللار يۈز بەرسە، سىز ئۇنىڭغا نېمە قىلىڭ؟ ئۇنى سەبرى قىلىڭ، ئۇنى كۆتۈرۈڭ. بۇنىڭ تەييارلىقچۇ قىلىڭ دېگەنگە ئىشارەت قىلىش. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىغۇچىسى ئابدۇللا ئىبن مەسلەمە، دېدى ئابدۇللا، ھەدىس بايانلىغۇچىسى مالىك، مالىك بولسا سۇمەييدىن، سۇمەييە بولسا ئەبى سالىھتىن، ئەبى سالىھ بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دېدى پەيغەمبەر. سەپەر ئازابتىن بولغان بىر پارچىدۇر. يەنى قىينايدۇ سەپەر دېگەن. ئەمدى ئەمەلىيەتتە زادى قىينايدۇ. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە سەپەرنىڭكى ئۆزىنى نېمە دەيدىغان دەۋر كەلدى؟ راھەت دەيدىغان دەۋر كەلدى. لېكىن ئۇ راھەتچۇ ئەمەس. نېمىشقا ئۇ راھەتنىڭكى ئۆزى 4-5 كۈنلۈك يا بىر قانچە كۈنلۈك. ئۇنىڭدىن كېيىن يۈگۈتۈپ ئاشادىمۇ ھېلى خەجلەپ تۇرۇپ روھى بېسىم بولۇپ، ۋاي مانچە پۇل قىممەتكەن، ئانداقكەن، ما مانداقكەن دەپ ئولتۇرۇپ. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە دىندا مانا دىنىي ئېتىقادى يا سۇس ياكى دىنىي ئېتىقاد بولمىغان ئادەمنىڭ ئۆزى ھايۋاندەك ياتسىغۇ مەيلى، ئەمدى ئويۇن تاماشا قىلىپ، ۋاي دەپ ئاشۇنداق قىلسىمۇ، يەنە ئۇ ئادەمنىڭ ئۆزىمۇ يەنە ئۇ يەردە روھىي تەرەپ تۇرالمايدۇ. چۈنكى ئۇ تۇرۇۋەرسە پۇل چىققان بولىدۇ، روھىي تەرەپ بېسىم. بۇ نېمە؟ ئازاب بولىدۇ. ئانداق بولغاندا قانداق قىلىدۇ دەيدۇ پەيغەمبەر، توسىدۇ سىلىنىڭ بىرىڭنى ئۆزىنىڭكى، مەن ئۆيدە يەۋاتقان يېمىكىنى، ئىچمىكىنى ۋە ئۇيقۇسىنى توسىدىغان گەپ. بۇ ئەمەلىيەتتە شۇ. ئۆيدىكىدەك يېمەكنى يېيەلمەيمىز بۇ يەردە، قانچە ئاشخانىدا يېسەكمۇ. شۇنىڭدەك ئىچىملىكنى ئىچەلمەيمىز، ئۇيقۇنى ئۇخلىيالمايمىز. بىردەم ئاي سائەت ئۆزگىرىپ كېتىدۇ، ئەنە، ئۆزى بەزى بولىدۇ، شۇ. قاچانكى تۈگەتسە، سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى ئېھتىياجىنى. رەھمەت دېگەن نېمە؟ ئېھتىياجىنى تۈگەتسە، ئالدۇرسۇن، ئۆزىنىڭ ئەھلىگىچۇ ئالدۇرسۇن. دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، مۇشۇ ئىسلام دىنىمىز مانا مۇشۇ يەرگىچىلىك بولغان ئەھۋالدا كىشىلەرنىڭكى تۇرمۇشىنىڭ ياخشى، بەختلىك بولۇش، راھەت ئېلىشى مۇشۇغا قارىتا نېمە ئەھمىيەت بەرگەن. بابۇن. ئەل مۇساپىرۇ ئىزا جەددە بىھى سەيرۇ يۇئەججىلۇ ئىلە ئەھلىھى. مانا بۇ بىر بابتۇر. مۇساپىر ئادەم قاچانكى جىددىيلەشسە، شۇ ئادەم بىلەن مېڭىش جىددىيلىشىپتۇ. يەنى جىددىي ھالەتكە كېلىپتۇ. يەنى جىددىي ماڭمىسام بولمايدۇ دەپ ناھايىتى نېمە بولغان بولسا، ئالدىرايدۇ بۇ ئادەم، ئۆزىنىڭ نېمە قىلسا ئالدىرايدۇ. يەنى ئۆزىنىڭكى بالا-ۋاقىسىغا ئالدىراپ ئاشتاقچۇ مېڭىش كېرەك. شۇ ۋاقىتتا ئاشتاق بولسا بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ قانداق قىلىدۇ؟ يەنى بۇ ئادەم رەسمىي مېنى ماڭمىسام بولمايدۇ دەپ قىپتۇ. قاندىكى ئۆزىنىڭكى ئەھلىگە ئالدىراش كېپتۇ. ئالدىراش كەلگەن ۋاقتىدا ئالدىراپ قالغان قانداق قىلىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىغۇچى سەئىد ئىبن ئەبى مەريەم، دېدى سەئىد، خەۋەر بەردى بىزلەرگە مۇھەممەد جەپەر، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى ماڭا زەيد ئىبن ئەسلەم، ئۆزىنىڭ ئاتىسى، دېدى ئاتىسى. بىر قېتىم مەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما بىلەن بىللە ئىدىم مەككىنىڭ يولىدا. يەتتى مېنى شۇ ئابدۇللا ئىبن ئۆمەرگە سەپىيە دېگەن ئايالى، سەپىيە بىنتى ئەبى ئەبىد دېگەن ئايالىدىن بىر ناھايىتى قاتتىق بىر ئاغرىق نېمە قىلدى؟ يەتتى. يەنى سەپىيە بىنتى ئەبى ئۇبەيد دېگەن ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭ ئايالى ئىكەن. بۇ ئايالدىن قارىغان چاغدا قايسى تەرەپتىن بىر قاتتىق بىر نەرسە يەتتىكى ئىشقىلىپ. بىر نەرسە يېتىپتۇ. شۇڭا بۇ ئايال ئۆلۈپ كېتىدىكەن ئەمدى نېمىدە. شۇ يەتتى. يەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا مېڭىشنى ئىشتىك قىلدى. ئىشتىك مېڭىپ كەتتى دەپ. ھەتتاكى بولۇۋىدى شەپەقنىڭكى ئولتۇرغاندىن كېيىن. نامازشەمدىن كېيىن چۈشتى، شۇنى ئابدۇللا ئىبن ئۆمەر شۇنى ئىككى رەكەت نامازشەمنى شۇنى ئوقۇدى، خۇپتەن، بامدات نېمىنى؟ نامازشەمنى ۋە خۇپتەن نامىزىنى ئوقۇدى، ئىككىسىنىڭ ئوتتۇرىسى نېمە قىلدى؟ جۇغلىدى. يەنى سەپەردە بولغان ئىككى نامازنىڭ ئۆزى شەكلى جەھەتتە جۇغلىدى. يەنى نامازشەم سەل كېيىن كېچىكتۈرۈپ، ئەڭ ئاخىرقى ۋاقىتتا خۇپتەننى سەل ئازراق تۇرۇپ، ئالدى ۋاقىتتا نېمە قىلدى؟ تارتىپ ئوقۇدى. بىز مۇشۇنداق چۈشىنىمىز. ئەمما باشقىلارچۇ ناماشاننى كەينىگە تارتىپلا، خۇپتەن سەل ئالدىغا ئېپلا ۋاقىت، ناماشان ۋاقتىنىڭ ئۆزىدە، يا ناماشان خۇپتەن ۋاقتىنىڭ ئۆزىدىچۇ مۇنداق ئوقۇدى دېگەن گەپ ئەمدى. ئاندىن كېيىن دېدى ئابدۇللا، جەزمەن مەن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن مېڭىش ئىشى جىددىيلەشسە، يا ماڭسام بولمىغۇدەك دېگەن ئىشلار بولسا، مەن كېچىكتۈرتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماشامنى ۋە ئىككى نامازنىڭ ئوتتۇرىسىنى، چوڭ خۇپتەن بىلەن ئىككى نامازنىڭ ئوتتۇرىسىنى مانا جۇغلايتتى دەپ، مەن مۇشتاقچۇ دېگەنتى دېدى. يەنى دېمەك، مەن مۇشتاق ئىش بولغان بولسا، ھەتتا نامازنى ئىككى ۋاقىت ئوقۇماي چۈشسە ۋاقتى كەلدى دەپ، ئىككى نامازنىڭ ئۆزىنى ناماشام بىلەن خۇپتەننى، پېشىن بىلەن، مەسىلەن، ئەسىرنى مۇشۇنداق جۇغلاپ ئوقۇسا نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. مۇشۇنداق قىلسا، ئاندىن ئىشتىك ماڭغانچۇ بولىدۇ، دەيدۇ. مانا، دىنىي تەرەپتىن بولغان، مانا مۇشۇ ئەھۋاللارنىڭكى ئۆزىنىمۇ سەپەر قىلغان ۋاقتىدا ئالدىراپ كېتىپ قالغان بولسا، قانداق قىلىش كېرەك؟ مۇشۇنى مۇشۇ دەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن ھازىر ئەمدى كىتابۇل ئۇمرە، يەنى ئەبۋابۇل، نېمە؟ ئەبۋابۇل ئۇمرە دېگەن مانا گەپنىڭكى ئۆزى نېمە قىلدى ھازىر؟ مانا بۇ يەردە تۈگىدى. بۇ ھەدىسنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلدى؟ 40 ئەتراپىدىكى ھەدىس دېيىلگەنچۇ بولدى. بۇنىڭدا تۆت دانە مۇئەللەق بار، قالغىنى ھەممىسى نېمە؟ مۇتتەسىل. مانا بىز ھازىر ئەمدى ئۆمرىنى قانداق قىلىمىز؟ ئۆمرە قانداق ئىبادەت؟ ئۇنىڭغا ئاللا قانداق مۇكاپات بېرىدۇ، ساۋاب بېرىدۇ؟ مانا قانداق، قانداق قىلىشىمىز كېرەككەن دېگەن مەزمۇندا نېمە قىلدى ھازىر؟ مانا بۇ كىتاب مۇشۇ تۈگىدى. ئاللاغا مانا مىڭلاپ، نىھايەتسىز، سانسىز ھەمدۇ سانالار بولسۇن. ئاللا تائالانىڭ بىزنى مۇشۇنداق ئىشقا مۇۋەپپەق قىلغىنىغا. ئاللا تائالا مۇشۇنىڭغا بىزنىڭكى ئەمەلىيىتىمىزدە، مانا رېئال دۇنيايىمىزدا كۆرۈشكە ئاللا مانا مۇۋەپپەق قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.